الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے پڑھیں سارے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث عرب و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہانے کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر حدیعہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام فنا خانان شری لسان واجب القد بزرگ و عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دی نورانی محفل پاک بسلسلہ عرس مبارک انعقاد پذیر ہے، جس کے اندر احکر نو حاضری دا شرف حاصل ہو رہے. میرے مسلک نے معتبر علماء و سنا خانان میرے اسٹیج کی زینت میں تسی انہوں کا دیدار کر رہے ہو،
مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے. بڑا ذوق شوق ویکھ کے میرا دل لکھنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں. اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے، محبت میں اسی طرح جوان رکھے. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حمل جلسا لا یشکا جلیس ہو ہم. اے جڑیاں محفلان تسی سجا کے بیٹھتے ہو، اے محفلان بد بختانیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختانیاں ہوندیاں. جڑے خوش بخت ہو آکھو سبحان اللہ. جنہاں بھی تسی بکڑ کٹ کے مارو گے ٹھنڈ بہتی لگنی، بولو چلو گے ٹھنڈ ہٹ جانی. اے منہ تو کپڑے لا دیو. تسی جان دیو مینوں بڑے سال ہو گئے تقریراں کردیاں، میں اج تک کوئی بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں ویکھیا. تے جے اے کلمے زبان تے ہون موت آ جائے ایدے نوں چنگی موت بھی کوئی نہیں. ہن فرد اول تو لے کے فرد آخر تک بکڑا چو ہاتھ کڈ کے بازو کھڑا کر کے آکھو سبحان اللہ. سبحان اللہ دا معیار ادو تھلے نہیں ہونا چاہیے. میرے مسلک دے معتبر علماء تشریف فرما نے، میں تے علماء دا خادم ہاں، سبق سنان واسطے حاضر ہویا. قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ نے شفا شریف دے اندر تبارک اللہ احسن الخالقین دی تفسیر نو بیان کر دیا. آپ نے لکھا ہے کہ رب نے جدو محبوب نو بنایا نا، ایڈا سونا بنایا کہ رب اپنی ذات نو مخاطب کر کے کہہ رہا ہے واہ اے ربا کڈا سونا محبوب بنائے. جدو رب محبوب نو سونا بنا کے اپنی پاکی آپ بیان کردا ہے تے کیا ساڈا ایمان نہیں رب کائنات نے ایسا محبوب بنایا جدے ورگا کائنات وچ ہے ہی کوئی نہ. تے جدا یقین ہے انج نہیں بازو کھڑے کر کے آکھے سبحان اللہ. اللہ اکبر. عرص پاک دی محفل حضور چند پیر سرکار رحمت اللہ علیہ اور بابا جی بودی سرکار رحمت اللہ علیہ انہاں دے عرص پاک دے حوالے نال اج دی محفل، جس دے اندر مجھ گنہگار نو بھی حاضری دا شرف حاصل ہویا ہے اور میرے مسلک دے علماء بھی تشریف فرما نے. میرے تو قبل علامہ مولانا سلیم چشتی صاحب مدض اللہ العالی نے بھی بڑا پرمغز خطاب فرمایا ہے، اور انہوں دے خطاب تو بعد مجھ ناچیز دا خطاب کرنا بالکل انجے ہی ہے جی میں سورج دے مترادف چراغ، چراغ دے مترادف سورج. اے علماء دی شان ہے اور انہوں دی شان دے لائق میں گل کر رہا ہوں. اللہ تعالیٰ نے دے علموں عمل اندر رزق اندر اللہ تعالیٰ مزید برکات عطا فرمائے، اور جتنے علماء بیٹھے نے اللہ انہاں دا سایہ ساڈے سراں تے تا دیر قائم فرمائے. بہت سارے لوگ ایسے نے جڑے سانوں کہندے نے جی عرس پاک دی محفل تسی سجاندے ہو، تے عرس عروس وچوں نکلیا اے دا معنی ہے شادی. تے شادی تے جیوندیاں دی ہوندی ہے، تے تسی جڑے بندے دنیا تو ٹر جاندے انہاں دی شادی کردے ہو، انہاں دے عرس کردے ہو، انہاں دے آراس دیاں محفلاں سجاندے ہو، ایدی کی وجہ ہے؟ ساڈے پولے سننے چپ کر جاندے نے پئی واقعی یار لفظ عرس تے عروس وچوں نکلیا ایدا معنی تے شادی ہے. تے جدوں بندہ دنیا تو چلا جاندا ہے پھر اسی او دا عرس کیوں سجانے ہاں؟ او دی انہاں دے اراس دیاں معافیاں کیوں اسی کرانے ہاں؟ اے بڑا بڑا سوال ہے ساڈے سامنے جڑے بہت سارے لوگ اے گمراہ کرن واسطے کردے.
لیکن اہل سنت و جماعت دا عقیدہ الحمدللہ اللہ دا قرآن ہے تے سونے نبی دا سونا فرمان ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کوئی مومن دنیا تو چلا جائے تے قبر چ فرشتے آ جاندے انہوں آ کے کہندے نم کا نومت العروس سو جا پہلی رات کی دلہن کی طرح سو جا. یہ جڑی پہلی رات کی دلہن کا ذکر فرمایا یہ تے بہت سارے لوکاں دا ذہن دوسرے پاسے بل چلا جاندا جی اے کیوں آکھیا جی سو جا پہلی رات کی دلہن کی طرح سو جا. تو بندے سوچن لگ پیندے نے پہ پہلی رات دی دلہن تے سوندی نہیں کیونکہ او دا آمنا سامنا او دے محرم نال ہوندا ہے. اے مسکران والی گل نہیں ہسن والی نہیں جدوں نتیجہ سنو گے تساں آپ سبحان اللہ آکھنی. مرن والے دنیا تو جان والے مومن دا حال نوی نویلی دلہن ورگا ہوندا ہے. جدوں دا نکاح پڑیا جائے باپ روندا رکھدا نہیں ماں روندی رکھدی نہیں بھینا روندیاں رکھدیاں نہیں سہیلیاں روندیاں رکھدیاں نہیں. جدوں ساریاں نوں روندیاں چھڈ کے اپنے سسرال گھر جاندی ہے نا او دا آمنا سامنا جدوں او دے محرم نال ہوندا ہے نہ اونوں اگلے یاد رہندے نے نہ پچھلے یاد رہندے. اسی طرح دنیا تو جان والے مومن دا حال ہے جدو دنیا تو رخصت ہویا باپ روندا رکھدا نہیں ماں روندی رکھدی نہیں بھنا روندیاں رکھدیاں نہیں برا روندے رکھدے نہیں محلے والے روندے رکھدے نہیں. لیکن جدو قبر اندر چلا جائے قبر وچ نبی پاک نال آمنا سامنا ہوندا ہے نہ اگلے یاد رہندے نے نہ پچھلے یاد رہندے. گل دی سمجھ آ گئی ہے میری گل دی سمجھ آ گئی. بہت سارے لوکاں دے میں چہرے ادھر مسکراندے ویکھے سن تنزن مسکرائے سن جدوں میں آکھیا کہ پہلی رات دی دلہن تے سوندی نہیں. پھر لوکاں نے کئیاں نے غلط امپریشن دتے نے پر اے دی کی وجہ ہے اے کیوں لفظ آکھے گئے نے اور نتیجہ تساں سن لیا. ہن اگلی گل میں تانوں ادھے تے بھی کرن لگا جڑے لوکاں دے ذہن چ بھی گل آئی ہے نا کہ پہلی رات دی دلہن تے سوندی نہیں جدوں کمرے دے اندر داخل ہو جاندے نا میاں بیوی تے کنڈی لگ جاندی ہے سارے یہی سمجھدے نے کہ سو گئے نے. حقیقت وچ جاگ رہی ہوندی ہے. فرمایا جدوں مومن قبر چلا جائے لوکی یہی کہندے نے مر گیا لیکن حقیقت وچ زندہ ہی ہوتا ہے. حقیقت وچ زندہ ہی ہوتا ہے. مرد اللہ دے مرد نہیں کردے پردہ پوشی اس دنیا فانی تو ٹر جاندے نال خاموشی نقل مکانی کردے صرف. جنہاں دے عرصے پاک دی محفل وچ اسیں آئے ہاں یقیناً ساڈا اے ایمان ہے کہ او ساڈی اس محفل پاک نو سن رہے کیونکہ اللہ دے ولی نو اللہ تعالی نے کروڑ ہا صورت نال نوازیا وہ کسے صورت وچ بھی آ سکدا ہے. اے طاقت اللہ نے جنہاں نو بھی عطا نہیں کیتی جیڑی اللہ دے ولی نو اللہ تعالی نے عطا فرمایا. ساڈا عقیدہ ساڈا اے ایمان. دوسرے نمبر تے بہت سارے لوکاں دے غلط قسم دے گمان وی ہوندے نے کہ جی اے فلانا پیر اے اے جناب اینو تے پتہ ہی کسے گل دا نہیں. ولایت دیاں دو قسماں نے ایک ہے تشریعی ولی اور ایک ہے تقوینی ولی. میرے مسلک دے علماء بیٹھے ہیں یہ میری گل دی تصدیق کرن گے. تشریعی ولی اونوں کہندے نے جڑا سنت و شریعت تے چلدا ہوے تے سلوک دی منازل نو طے کر کے مرتبہ ولایت تک پہنچ جائے اونوں کہندے نے تشریعی ولی. شریعت دا بھی پاس رکھے اور سلوک دی منازل نو طے کر کے مرتبہ ولایت تے فائز ہو جائے. وہ دا کوئی عمل سنت و شریعت دے خلاف نہ ہو. رب کائنات نے وہ دی دلیل تو اڈے سامنے پیش کر دیتی الذین آمنوا وکانوا یتقون. پہلے ولیاں دی شان ولیاں دا مقام رب کائنات نے بیان کر دیتا ہے الا
اِنَّا اَوْلِيَا اللَّهِ لَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. خبردار، بے شک جڑے میرے دوست نے، جڑے میرے ولی نے، انہاں نوں کسے شے دا کوئی ڈر نہیں اور نہ ہی انہاں نوں کسے شے دا کوئی غم. اے بیان کیتی ہے شان، اگے بیان کیتی ہے انہاں دی دلیل، انہاں دے بارے پیش کیتی ہے انہاں دی عظمت تو بعد ولی دی پہچان بیان کر دیتی ہے. الذین آمنوا وکانوا یتقون، وہ لوگ جڑے ایمان لے کے آئے نے، پھر تقوی والے متقی نے، انہاں دا کوئی کام سنت و شریعت تو باہر نہیں ہوتا. یہ پہچان تشریعی ولی دی ہے، اور جڑا تقویدی ولی ہے اس نو جذب دی حالت ہوتی ہے، جنوں اسی مجذوب کرتے ہیں. نماز کسی حالت وچ معاف نہیں، لیکن مجذوب تے شریعت دا کوئی قانون لاگو نہیں ہوتا. شریعت دے قانوناں تو ماورا اے مجذوب دی منزل ہوندی ہے، ڈائریکٹ دا رب نال القا ہوندا ہے. لیکن چونکہ حالت جذب وچ ہوندا ہے، اس واسطے اودے تے کوئی بھی تشریح یا کوئی بھی شریعتی قانون اودے تے لاگو نہیں ہوندا. اس نوں کہندے نے تکوینی ولی، جذب دی حالت وچ رہن والا. لیکن یہ نہیں اسی کہہ سکتے کہ وہ اگر مجذوب ہے تے او دے اللہ تعالی نال کوئی او دی ربط نہیں، او دا کوئی رابطہ نہیں، یہ اسی نہیں کہہ سکتے. کیونکہ مجذوب ولی اگر تے او دا رب نال رابطہ ضرور ہے، کیونکہ ربط تو بغیر بندہ مقام ولایت تے پہنچ نہیں سکتا. لئن القرب لا یحصل الا من الجانبین، امام راضی فرما رہے انی دیر تک قرب حاصل نہیں ہوتا جنی دیر تک کھچ دوواں پاسے نہ ہوئے. ایتر بندہ کرے اللہ، وہ آکے ہاں میرے بندے، بے خبری نہ ہوئے. اگر بے خبری ہے تو پھر مقام نہیں، یہ مقام ولایت خبر نال ریلیٹڈ ہے. اگر ادھروں اللہ تعالیٰ نال ادھر رابطہ نہیں، وہ مقام ولایت تے فائز نہیں ہو سکتا. اور ایک گل اے وی، جیڑے بندیاں دا معیار اے وی نا کہ ولی اللہ ہو دا جدے چ کرامتا ہون، وہ بندہ سن لے کہ ولی اللہ کرامت دا محتاج نہیں ہوتا، بلکہ کرامتا اللہ دے ولی دیاں محتاج ہوتا. جیڑا مقام ولایت تے فائز ہوئے، اگر اسی یہ خواہش کریے کہ اے اللہ دا دیکھ بندہ کوئی کرامت بکھائے گا، قطن طور تے بھی کسے اللہ دے ولی دی بارگاہ چ نیت لے کے نہ جاؤ کہ اسی کوئی کرامت ویکھاں گے تے پھر مرید ہونا. نہیں، اے ویکھو کہ سنت و شریعت تے چلن والا ہے کہ نہیں، اے کتے شریعت دی حدات نہیں توڑدا، کوئی ایسا کام تے نہیں کر رہا جدے نال شریعت پامال ہوندی نظر آئے. اے جنہاں ڈیریاں اُتے تے جنہاں درباراں اُتے چرس تے بھنگ چلے، رب کعبہ دی قسم اہل سنت و جماعت دا نہ انہاں درباراں نال کوئی تعلق ہے، نہ انہاں درباراں دا اہل سنت نال کوئی تعلق ہے. ساڈا تعلق انہاں نال ہے جڑے سنت و شریعت دے پابند نظر آؤ. عظمت و شان اولیاء، کار شیطان بھی کند نامش ولی، کام شیطانہ والا کرے تے ولی نہیں ہو سکتا. ولی کون ہے؟ پیر کامل صورت ذل الہ، اوے کامل پیر ہوئے جدے چہرے وال ویکھیا رب یاد آ جائے. جنہیں کدی مہینہ مہینہ نہانا ہی نہیں، پندرہ پندرہ دن جنہیں منہ ہی کدی نہیں توتا،
الطہور شطر الایمان طہارت تے نصف ایمان ہے جس بندے دی پاک جس بندے نو پاکی پلیتی دا پتہ نہیں ایک گل ذہن وچ رکھنا مجذوب ہوے لیکن پاک ہوئے گا پلیت نہیں ہوئے گا کیونکہ ولی جو ہے وہ پلیت نہیں ہوتا ولی ہر حال میں پاک ہوتا وہ دی روحانیت ہی انہوں پاک رکھتی اور وہ با وضو ہوتا ہے بے وضو نہیں اساں تے ایویں ہی جس بندے نے چار کھڑے پا لے وہ ولی جن نے گال چ 15 تسبیحاں پا لیاں وہ ولی جن نے ڈیڑھ دو فٹ لمیاں لٹاں رکھ لیاں وہ ولی جڑا گالا بہتیاں کڈے ساڈی نظر چ وہ ولی یہ بلا ہماری ولایت کا یہ معیار ہے لیکن ولی کون ہے حضرات تے پیر باہو رحمت اللہ علیہ آپ نے دسیا ہے آپ فرما دے تن تنو ہڈاں دا بالن اساں برہوں وانگ تپایا دکھاں دی چکی آٹا پیٹھا ہنجواں نال گنایا او خون جگر تھی او پیڑے کیتے نال عشق پلے تھن لایا او قربان اونا تو میرا کامل باہو جنا چت مولا ول لایا او جڑا راتاں جاگے اللہ نو راضی کرن واسطے قیام کرے سجود کرے رکوع کرے پھر مرتبہ ولایت تے پہنچدا ہے جن نے کدی نہ آپ پڑھی تے جڑے مرید ہو جاندے نو کہندے چلو چھٹے ٹکے اے نہ ساڈے پیر پڑھنی تے نہ اساں پڑھنی تے جے کسے مولوی نے جا کے پوچھنا تے بابا جی نماز نہیں پڑھ دے لا صلاۃ الا بے حضور القلب اس وقت تک نماز نہیں ہوتی جب تک قلب حضوری والا نہ ہو میں کہ 36 سال ہو گئے نے تینوں اس محکمے وچ بڑیاں اجے تیرا دل حضوری والا ہویا ہی نہیں اجے دل حضوری والا نہیں ہویا تے پھر لوکاں کو ہاتھ چمان دا کی فائدہ ہویا یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو سبھی کچھ ہو مگر یہ تو سوچو کہ مسلمان بھی ہو لوگوں معیار پہچانو اللہ دا قرآن کہندا ہے الا ولیاؤہ الا المتقون ولی ہوئے جڑا متقی تے پرہیزگار ہوئے اساں کدی معیار نہیں پرکھیا وہ پنجابی دی ایک مثال دیندے نے جن نے لایا گلی او دے نال ہی ٹر چلی ساڈا بھی کوئی معیار اور میں بڑی واری یہ تقریراں چ دسیا تے بھنگ دا دورہ پی کے کئی پیر آکھ دین یا علی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے پر جن نے کدی نماز نہیں پڑھی جن نے کدی منہ نہیں توتا او ساڈا ولی ہے مینوں ایک بندہ کہندا جی بابے ہوری بڑے بڑی کڑی والے پیر نے میں کہ خیر ہی اندا گالا بڑیاں کڑ دے میں کہ لو اے ولایت دا معیار جی تے نال ہی پھر بھی کہہ دیں گے جنوں گالا کڑ دے نا اودی گل بھی شاہ جی بڑی چھتی پوری ہوندی جے اودا کام وی بڑی چھتی ہوندا تے میں کہ توں ایتھے بیٹھا کی کرنا جاؤ جا کے 15 20 ماواں بھاناں دیاں تسی وی کھاؤ ہے گل کرنا یہ اللہ دے ولی دا معیار دس دیو پے حضرات دی وقار اللہ دے ولی دا مقام تے معیار کی ہے حضرات دی وقار حدیث قدسی ہے رب کائنات نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما حضرات دی وقار جڑا اللہ دا نیک بندہ راتاں جا کے رکوع کرے قیام کرے سجود کرے اللہ فرماندا ہے میں اودی زبان بن جاواں
میں او دے ہاتھ بن جانا میں او دے کن بن جانا انج کہہ لو زبان او دی ہوندی اے بولنا میں واں ہاتھ او دے پکڑنا میں واں کن او دے سننا میں واں او پیر او دے چلنا میں واں جڑا کام کرے اللہ دی رضا دے مطابق کردا حضور داتا علی اجویری رحمت اللہ علیہ دے کول اٹھ دن ایک بندہ رہا مگر نمازاں پڑھدا رہا اتھو لنگر کھاندا رہا اٹھ دن تو بعد اتھو ٹر پیا بابا جی آکھن لگے او میلیا اٹھ دن رہ کے چلے آ کوئی گل نہیں ہوندا سی انہیں کہا حضور میں دل چ نیت لے کے آیا سا بابا جی دی کوئی کرامت ویکھاں گا تے مرید ہو جاؤں گا آپ نے فرمایا او بیلیا مینوں اینا دس اینے دن تو میرے مگر رہا نمازاں پڑھیاں نہیں لنگر ایتھوں کھاندا رہا مینوں آوندیاں جاندیاں چلدیاں پھردیاں بہندیاں اٹھدیاں ویندا رہا میرا کوئی ایک عمل بھی ایسا ویکھیا ہی جڑا شریعت دے خلاف ہوئے انہیں کہا حضور نہیں فرمایا اج دے دور چ تے انہوں وڈی بھی کوئی کرامت ہے ہی یہو جہ کام تے تو سبحان اللہ کھڑی نہیں نا کیونکہ ساڈے وچوں اکثر او بیشتر تے او نے جڑے بے نمازیاں پیراں دے مرید ہوئے نے جنہاں کدی پڑھی نہیں تو مرید وی سہولت منگ دے نے پے چلو پیر صاحب نے سانو کیڑا آکھنا پے نماز پڑھیا کرو یا داڑھی رکھیا کرو ساڈے پیراں کیڑا سانو آکھنا لیکن اے گل ذہن وچ رکھو کسے مرید دا یہ حق نہیں بنتا وہ اپنے پیر نو آکھے میرے واسطے دعا کرو مرید کام ہی ایسا کرے کہ پیر خوش ہو کے اودے واسطے ہاتھ چک دے مرید کام ایسا کرے کہ اودے کام تو راضی ہو کے پیر اودے واسطے ہاتھ چک دے ماں باپ نو بھی اولاد آکھے کہ ساڈے واسطے دعا کرو اولاد چنگی ہوے تے ماں باپ آپے ہی دعاواں کر دینا ماں باپ دے ساتھ ساتھ نال بچیاں واسطے دعاواں نکلدیاں سانو آج تک یہی پتہ نہیں لگا اسی بیعت کیوں کرنے ہیں تو بیعت لفظ کی ہے یہ لفظ بیعت بے وچوں نکلیا ہے مول ویک جانا بے ہو جانا تسی تے زمینا لیندے دیندے ہو نا بے یعنی کسے نو خرید لینا پتہ چلیا جیڑا مرید کسے پیر دا بیعت ہو جائے او دا اودی مراد اے وے کہ اپنے پیر دے اگے وک گیا ہے اے رشتہ صرف ایسے دنیا واسطے نہیں اوئے مرن تو بعد قیامت تو بعد بھی رشتہ نہیں ٹوٹنا کیونکہ میرے آقا فرمایا اوئے قیامت والے دن تہانوں تہاڈے اماماں دے نام تو پکاریا جاوے اور قرآن بھی یہی آخدا ہے قیامت والے دن تہانوں تہاڈے اماماں دے نام تو پکاریا جانا اور او امام مسیتاں دے نہیں او امام نے جنہاں دے ہتھاں وچ تساں اپنے ہتھ دتے جنہاں دی محفل پاک وچ اسی آئے ہیں جنہاں دے حوالے نال گل کرن دا مینوں حکم دتا ہے او نے حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ حضور عبدالقادر جیلانی ایڈا وڈا پیر ہے تسی سبحان اللہ ایڈی ہولی آکھدے ہو ہائے ہائے پتہ کڈا وڈا پیر ہے آپ نے فرمایا اتنا یدی اللہ مریدی قسم آئے اللہ لرد فرمایا لوگو میرے مریداں دے میرا ہاتھ انجے جویں آسمان نے زمین تے سایہ کیتا ہے میرا ہاتھ میرے مریداں تے انجے جویں آسمان نے زمین تے سایہ کیتا ہے ہوں تسی یہ جانتے ہو بھی آسمان کڈا وڈا ہے تے زمین کڈی وڈی ہے پوری زمین اتے آسمان نے سایہ کیتا ہے پوری مخلوق اس آسمان دے سائے تھلے وے حضور غوث اعظم فرماندے نے میرے مریداں تے انجی میرا ہاتھ تھے انجی ہاتھ اگر فرمایا لم یکم مریدی جیدن فانا جیدن فرمایا لوگو میرا کوئی مرید اگر طاقت نہیں رکھدا انہوں قبران دی لوڑ نہیں وہ میں او دا پیر جو طاقت رکھن والا پتا چل گیا حضور عبدالقادر جیلانی نے آپ نے فرما کے لوکانوں دس دیتا ہے اوے میرے مرید
پریشان نہ ہویا کرو تواڈے پیر دا ہاتھ تواڈے سر اُتے آپ فرماندے نے مینوں رب کائنات نے ایک عہد نامہ ایک اقرار نامہ عطا فرمایا جدی چڑائی تے لمبائی مشرق و مغرب وچ پھیلی ہوئی ہے او دے اُتے میرے سارے مریداں دے نام لکھے ہوئے نے تھلے بھی لکھے ہے یہ سارے دے سارے جنتی نے آپ فرماندے نے میں جہنم دے دروگے کو سوال کیتا تیرے کول میرے کسے مرید دا نام لکھیا کہ نہیں وہ بول کے کہندا اے جناب رب کائنات نے تواڈے کسے مرید دا نام لکھن دی اجازت نہیں دتی ہوئی آپ فرماندے نے بیلیا رب کائنات نے اگر میرے کسے مرید دا نام لکھن دی اجازت نہیں دتی تے غور نال سن لے اوے جیڑا تیرا مرید اونی دیر تک مر نہیں سکدا جتنی دیر تک اپنے سارے گناواں دی توبہ نہ کرے اللہ اکبر میرا مرید اونی دیر تک مر ہی نہیں سکدا جنی دیر تک اپنے سارے گناہاں تو توبہ نہ کر لے اے مرید دی شان ہے حضور غوث پاک دے مرید دی اے شان ہے آپ دے فرمان دے مطابق فرمایا اونی دیر تک وہ مرے گا نہیں جنی دیر تک اپنے سارے گناہاں تو توبہ نہ کرے اور ایک مسئلہ بھی سن لو جڑا ساڈے اسلاف نے سانو دسیا ہے اگر کوئی بندہ نقش بندی نہیں تے انہوں کو بندہ پوچھے تو نقش بندی ہے تو کہہ سکتا ہے نہیں گناہگار نہیں ہوئے اگر بندہ نقش چشتی نہیں تے انہوں کو بندہ پوچھے تو چشتی ہو کہہ سکتا ہے نہیں گناہگار نہیں ہوئے اگر کوئی بندہ سوہر وردی نہیں تے انہوں کو پوچھے تو سوہر وردی ہیں وہ کہہ سکتا ہے نہیں گناہگار نہیں ہوئے فرمایا اگر کوئی بندہ قادری نہیں انہوں کو پوچھے تو قادری ہے تے اے نہ آکھے نہیں گناہگار ہو جائے گا ہوتی وجہ فرمایا سارے سلسلے کسے نہ کسے وساطت تو چلے پر قادری سلسلہ ڈائریکٹ عبدالقادر دے نا تو چلے ہے فرمایا جیڑا قادری سلسلے دا انکار کرے گا وہ عبدالقادر دا انکار کرے گا پتا چلے ہو کسے سلسلے نال بھی ریلیٹڈ لیکن وہ قادری ضرور ہے توجہ ہے میرے بل وہ کسے سلسلے نال بھی ریلیٹڈ ہے پامے نقش بندی ہے پامے سور بردی ہے پامے چشتی ہے پامے وہ قادری ہے وہ دا تعلق حضور غوث اعظم نال ضرور ہے کیونکہ ولی انہی دیر تک بندا ہی نہیں جنی دیر تک حضور غوث پاک دے فرمان نہ منے قدمی ہاذہ الا رکبات کل ولی کلا فرمایا میرا قدم تمام دنیا دیا ولیاں دیا گردنا اوپر فرمان بغداد دی سر زمین تے کھلو کے فرمایا نا تے علماء فرماندے نے جیڑے ولی ماں دے رحماں وچ سن یا جیڑے ولی عالم اروا وچ سن یا جیڑے نبی عالم قبور وچ سن یا جیڑے نبی عالم دنیا وچ سن سارے ولیاں نے اپنیاں گردنا جھکا لئی سارے اپنیاں گردنا جھکا لئی اور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اس ویلے شبابیت دا عالم سی تے پہاڑاں دی اونٹ چلنا دی عبادت وچ مشغول نے تے جدوں اے فرمان آپ دے کان نے چایا نا آپ نے برملا طور تے فرمایا دوسرے ولیاں دیا کردنا تے تیرا قدم ہے معین الدین دی کردن تے بھی تیرا قدم ہے معین الدین دے دل تے بھی تیرا ہی قدم اقرار نال پھر خواجہ معین الدین فرماندے ہیں جدو میں ہند وچ داخل ہویا نا تے ہر پاسے آوازاں آوندیاں سن اوے ادھر ویکھو ہند الولی آ رہے ہند الولی آ رہے اے مقام ملدا ہے جدوں کسے جو بندہ حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ دا قدم اپنی گردن تے سمجھے اسے واسطے میرے اعلیٰ در فرمایا جن کی منبر بنی گردن اولیاء
ਸਾਡਾ ਜ਼ੌਕ ਹੈ ਤੇ ਫਿਰ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਤੇ ਜੇ ਇੰਜ ਹੀ ਠੰਡੇ ਹੋਵੋਗੇ ਤੁਸੀਂ ਬਹਿਣਾ ਤਾਂ 15 ਮਿੰਟ ਮੈਂ ਹੋਰ ਤਕਰੀਰ ਕਰਨੀ ਹੈ, ਮੈਂ ਤੇ ਅੱਗੇ ਹੀ ਬੜਾ ਥੱਕਿਆ, ਤੁਸੀਂ ਹਿਲਦੇ ਜੁਲਦੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਹੈਂ, ਮੈਂ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਗਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਬੋਲ ਹੀ ਛੱਡੋ, ਆਂਦੇ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਕਾਹਦੇ ਲਈ ਲਿਆਂਦਾ, ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਤੁਸੀਂ ਇਸੇ ਨੀਅਤ ਤੇ ਬੈਠੇ ਹੋ, ਤੇ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਮੈਨੂੰ ਵੀ ਠੰਡ ਲੱਗਣੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਹੈਂ, ਤੁਸੀਂ ਕੋਈ ਹਿੱਲੋ ਜਿੱਲੋਗੇ ਤੇ ਚਲੋ ਮੈਨੂੰ ਵੀ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਆਏ ਨੇ। ਜਿਨ ਕੀ ਮਿੰਬਰ ਬਣੀ ਗਰਦਨੇ ਔਲੀਆ, ਜਿਨ ਕੀ ਮਿੰਬਰ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਮੂੰਹ ਉੱਤੋਂ ਕੱਪੜੇ ਨਹੀਂ ਨਾ ਲਾਣੇ, ਉਨੀ ਦੇਰ ਤੱਕ ਮੇਰੇ ਤੱਕ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਉਣੀ। ਸਲਾਮ ਤਾਂ ਤੁਸੀਂ ਯਾਰ ਰੋਜ਼ ਮਸੀਤੇ ਪੜ੍ਹਦੇ ਹੋ, ਹੈਂ, ਤੇ ਉਹੋ ਹੀ ਸਲਾਮ ਮੈਂ ਪੜ੍ਹਾਉਣਾ ਪਿਆ, ਕੋਈ ਅਰਬੀ ਦਾ ਸ਼ੇਰ ਤੇ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਨਹੀਂ। ਹੈਂ, ਜਿਨ ਕੀ ਮਿੰਬਰ ਬਣੀ ਗਰਦਨੇ ਔਲੀਆ, ਜਿਨ ਕੀ ਮਿੰਬਰ ਬਣੀ ਗਰਦਨੇ ਔਲੀਆ, ਜਿਨ ਕੀ ਮਿੰਬਰ ਬਣੀ, ਜਿਨ ਕੀ ਮਿੰਬਰ ਬਣੀ ਗਰਦਨੇ ਔਲੀਆ, ਉਸ ਕਦਮ ਕੀ ਕਰਾਮਤ ਪੇ ਲਾਖੋਂ ਸਲਾਮ, ਉਸ ਕਦਮ ਕੀ ਕਰਾਮਤ ਪੇ ਲਾਖੋਂ ਸਲਾਮ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਹਜ਼ੂਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜੀਲਾਨੀ ਅਲ ਹਸਨੀ ਵਲ ਹੁਸੈਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ, ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਆਪ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਗਿਆ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਲੀਆ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਹੈ? ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਮੇਰਾ ਬਾਪ ਫੌਤ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਰਾਤ ਖਾਬ ਵਿੱਚ ਵੇਖਿਆ ਮੇਰਾ ਬਾਪ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਓਏ ਬੇਲੀਆ, ਓਏ ਤੇਰਾ ਬਾਪ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਕਿਉਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਓਏ ਇੰਨਾ ਤੇ ਦੱਸ ਦੇ ਤੇਰਾ ਬਾਪ ਕਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮੇਰੇ ਮਦਰਸੇ ਵਿੱਚ ਆਇਆ ਹੋ? ਕਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮੇਰੇ ਮਦਰਸੇ ਵਿੱਚ ਆਇਆ ਹੋਵੇ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਇਹ ਉਹ ਕਦੀ ਤੁਹਾਡੇ ਮਦਰਸੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਇਆ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਦੀ ਮੇਰੇ ਮਦਰਸੇ ਦਾ ਉਹਨੇ ਖਾਣਾ ਖਾਧਾ ਹੋਵੇ? ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ ਨਹੀਂ ਖਾਧਾ। ਫਰਮਾਇਆ ਮਦਰਸੇ 'ਚੋਂ ਪਾਣੀ ਪੀਤਾ ਹੋਵੇ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਨਹੀਂ ਪੀਤਾ। ਫਰਮਾਇਆ ਕਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮੇਰੇ ਮਦਰਸੇ ਦੇ ਅੱਗੋਂ ਦੀ ਲੰਘਿਆ ਹੋਵੇ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਗੁਜ਼ਰਿਆ ਹੋਵੇਗਾ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਲੀਆ ਜਾ ਚਲਾ ਜਾ, ਹੁਣ ਤੈਨੂੰ ਫਿਕਰ ਕਰਨ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾ ਚਲਾ ਜਾ, ਫਿਕਰ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਉਹ ਬੰਦਾ ਚਲਾ ਗਿਆ, ਜਦੋਂ ਸਵੇਰੇ ਆਇਆ ਬੜਾ ਖੁਸ਼ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਲੀਆ ਅੱਜ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਜ਼ੂਰ ਅੱਜ ਮੇਰਾ ਬਾਪ ਬੜਾ ਖੁਸ਼ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ, ਲੇਕਿਨ ਸਰਕਾਰ ਇਹ ਸਾਰਾ ਫੈਜ਼ ਤੇ ਤੁਹਾਡੀ ਬਾਰਗਾਹ ਦਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਤੇ ਦੱਸੋ ਇਹ ਕੱਲ ਉਹ ਪਰੇਸ਼ਾਨ ਸੀ ਅੱਜ ਖੁਸ਼ ਹੈ, ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਲੀਆ ਓਏ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੁਦਰਤ ਨੂੰ ਗਵਾਰਾ ਨਹੀਂ, ਓਏ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਇੱਕ ਵਾਰੀ ਮਦਰਸੇ ਦੇ ਅੱਗੋਂ ਦੀ ਲੰਘ ਜਾਏ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਦੋਜ਼ਖ ਚ ਕੱਲੇ। ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਤੇਰੇ ਬਾਪ ਦੇ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਬਰ ਅੰਦਰ ਜੰਨਤ ਦੀ ਖਿੜਕੀ ਖੋਲ ਛੱਡੀ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਜ਼ੂਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਦੇ ਮਦਰਸੇ ਅੱਗੋਂ ਦੀ ਲੰਘੇ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਨਿਸਬਤ ਹਜ਼ੂਰ ਗੌਸ ਪਾਕ ਉਸ ਮਦਰਸੇ ਦੇ ਅੱਗੋਂ ਦੀ ਲੰਘ ਜਾਏ ਉਹਦੇ ਭਾਗ ਸਵਾਲੇ ਹੋ ਜਾਂਦੇ, ਤੇ ਜਿਹਦੀ ਨਿਸਬਤ ਗੌਸ ਪਾਕ ਨਾਲ ਹੋ ਜਾਏ ਫਿਰ ਉਹਦਾ ਕੀ ਮਕਾਮ ਹੈ? ਤੇ ਜਿਹੜੇ ਯਾਰਵੀਆਂ ਦਵਾ ਕੇ ਅਸੀਂ ਖਾਂਦੇ ਹਾਂ ਹੈ, ਹਾਏ ਹਾਏ। ਮੈਨੂੰ ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਸ਼ਾਹ ਜੀ ਗੌਸ ਪਾਕ ਤੇ ਸਾਡੇ ਨੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਤੁਹਾਡੇ ਮੰਨ ਲੈਂਦੇ। ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਖਿਰ ਗੌਸ ਪਾਕ ਸਾਡੇ ਨੇ ਉਹ ਪਤਾ ਕਿਉਂ ਆਉਂਦੇ? ਇਸ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਨੇ ਕਿ ਉਹ ਵੀ ਰਫਾਈ ਦੈਨ ਕਰਦੇ ਰਹਿਣ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਕਰਨੇ। ਲੇਕਿਨ ਇਹ ਗੱਲ ਦੇਣ 'ਚ ਰੱਖਣਾ, ਹਜ਼ਰਤ ਹਜ਼ੂਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਹੰਬਲੀ ਸਨ, ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਹੰਬਲ ਦੀ ਤਕਲੀਦ ਕਰਦੇ ਸਨ। ਸ਼ਾਫਈ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਵੀ ਰਫਾਈ ਦੈਨ ਕਰਦੇ ਨੇ, ਹੰਬਲੀ ਵੀ ਕਰਦੇ ਨੇ, ਮਾਲਕੀ ਵੀ ਕਰਦੇ ਨੇ। ਸਿਰਫ ਹਨਫੀ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਰਫਾਈ ਦੈਨ ਨਹੀਂ ਕਰਦੇ।
اور امام شافعی رحمت اللہ علیہ جدو حضور امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی قبر انور تے حاضر ہوئے نا تے آپ نے اتھے رفع یدین نہیں کیتا تے جڑے منن والے سن آکھیا حضور تسی تے رفع یدین کر دیو تے تواڈے منن والے تواڈی تقلید کرن والے وی رفع یدین کر دین لیکن تساں ایتھے آن کے رفع یدین کیوں نہیں کیتا آپ نے فرمایا ایڈے وڈے امام دی بارگاہ وچ آ کے وی میں رفع یدین کراں اے چنگا نہیں لگدا یہ ہے مقام او تانوں اسے واسطے آکھن گے کہ حضور عبدالقادر رفع یدین کر دین تے ساڈے تے جدوں او کہن نہ پے حضور غوث پاک ساڈے نے تے کھیر پکا کے ایک پلیٹ ادھر بھی کلنی تے جدوں مولوی صاحب نے کھیر پھڑنی ہے نا اودوں نہیں دسنا انہاں نوں پکا دی اے جی تواڈے واسطے لے کے آں انہاں چمچا بھی نہیں اڈیکنا نہیں سمجھ آئی تانوں انہاں انگل نال ہی اندر کر لینی جدوں کھیر ایتھے کے جائے نے آخو جی یار بھی دا ختم دو آیا سو یار بھی دا ختم این انگلی مار کے کڑ دے گا سارا کچھ باہر انگلی مارے گا باہر کڑن واسطے تے پھر انہوں آخو بھئی بابا جی مولوی صاحب اے یارویں والے پیر دی کھیر دا ایک لقمہ تے تانوں پچیا نہیں ایڈا وڈا پیر کیویں پچاؤ گے او جنوں کھیر نہیں سو جلدی او ایڈا وڈا پیر آ کے ساڈا ہے میں کہا ساڈا ایمان ہے حضور عبدالقادر جیلانی ساڈے نے کیونکہ غوث اعظم سونا ہے در تو خالی موڑ دا نہیں غوث اعظم سونا ہے در تو خالی موڑ دا نہیں قسم خدا دی اوے پیر میرا قسم خدا دی پیر میرا جدی پا پڑ دے پھر چھوڑ دے قسم خدا دی اوے پیر میرا جدی پا پڑ دے پھر چھوڑ دے قادر جیلانی رضی اللہ تعالی عنہ بغداد شریف ایک طاعون دی بیماری نال بندے مرنے شروع ہو گئے اچھا طاعون دی بیماری نال جڑا بندہ مردا سی نا اونوں شہادت دی موت کہندے سن حکمی شہید دیکھا حقیقی شہید تو جڑا بیماری نال مرے اونوں کی کہندے نے حکمی شہید خاص کر جڑا طاعون دی بیماری نال دنیا تو رخصت ہو جاندا سی اونوں کہندے سنے بندہ شہید ہے بغداد وچ بڑی مرض پھیل گئی لوکی تڑا تر مرنے شروع ہو گئے حضور عبدالقادر جیلانی رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ وچ بندے آ گئے انہاں کہ حضور بندے طاعون دی بیماری نال مرتے پئے نے آپ نے فرمایا پی لیو تسی کی چاہتے ہو انہاں کہ حضور اے بندے ٹھیک ہو جان اے بیماری پھیلتی جاندی ہے ودتی جاندی ہے آپ نے فرمایا اوے جاؤ انہاں نوں جا کے آکھو عبدالقادر دے مدرسے دے باہر جڑا گھاس لگا ہے جڑا گھا لگا ہے وہ پٹ کے لے جاؤ عبدالقادر دے مدرسے دے نلکے وچوں پانی لے جاؤ اوے گھا کھاندے جان پانی پیندے جان کوئی بندہ طاعون دی بیماری نال اگوں نہیں مرے گا انہیں جے کیتا کھا لے گئے پانی لے گئے اندراں تو کھا کھاندے رہے پانی پیتے رہے بندے محفوظ ہو گئے کوئی بندہ نہیں مریا لوکاں آ کے آکھیا حضور عبدالقادر جیلانی اے تے دسو کھا تے ڈنگر کھاندے نے تساں بندیاں نوں کھوایا بندے بیماری تو پاک ہو گئے آپ نے فرمایا اوے جس جگہ تے میرے قدم لگے نے اللہ تعالی نے انہاں چیزاں وچ وی شفا رکھی ہوئی میرے قدم لگے اللہ تعالیٰ انہاں چیزاں نوں شفا دتی جیڑا بندہ وہ چیز کھائے اللہ انہوں بھی شفا عطا فرمائے ایک ہوندا پیر ایک ہے مرید دو تعلق انہاں دا رب تے آپس تعلق مرید
عقیدت مرید دی ہوندی ہے. پیر مرید نو لکھ واری آکھے دفع ہو جائے تیرا میرے نال کوئی تعلق نہیں, کدی بیعت نہیں ٹوٹے گی. مرید دے دل چک واری آجے میرا پیر آجے دا تے بیعت ہو گئی, کیونکہ عقیدت مرید دی ہے پیر دی نہیں. اگر مرید والو تعلق ٹوٹ گیا تو سمجھو گئی گل. پیر لکھ واری آکھے دفع ہو جائے تیرا میرے نال کوئی تعلق نہیں, کدی بیعت نہیں ٹوٹے گی, کیونکہ پیر دی عقیدت مرید کرنی. اور مرید دا معنی کی اپنے ارادے کو اپنے شیخ کے ارادے میں فنا کرنے والا. اگر مرید ہون تو بعد بھی ارادہ ہوتا اپنا ہی ہے, پیر نو نے کدی نہ پوچھا ہوئے تو پھر وہ پیر وہ مرید نہیں, پھر صرف انہیں رسم ایک پوری کی تھی. مثلا تسی کسے پیر دے جا کے مرید ہوئے تو تانو پہلی نصیحت یہ کرے ہو پتر نماز نہیں چھڑنی, تو تاں کدی پڑھو ہی نہ, بیعت رہ جائے. میرے مسلک دے علماء بیٹھے ہیں مینو فتوا دے دین پہ اگر پیر آتھے بیعت کرن تو پہلا پہ پتر نماز نہیں ہو چھڑنی, ہاتھ چاہت لے کیا کہ وہ پتر نماز نہیں ہو چھڑنی, پتر سنت و شریعت دے کم کرنے میں برے کم اچ کسے دا ساتھ نہ دینی, چنگے کم اچ ہر ایک دا ساتھ دینا, ماں پیو دا ادب کرنا ہی احترام کرنا. جیڑا بندہ اینا ساریا چیزاں وچوں کسے ایک تے بھی عمل نہ کرے سچی دسیا جو دی بیعت ہے تسی تے تاں نہیں نہ بول دے تہاڈی انجے دی. ہاں بہتے بندے ایسے ڈر چی بیٹھے نے جے اساں کہتا نہیں تے اسی بھی کدی نہیں پیر دی مننی. پیر نے تے آ کے ٹر گیا نا, پیر تے پیر نے تے کہہ دیتا نا جاؤ جی, تے پیر ہن کی پیر نو کی پتا ہے پے اسی کی کرنے ہیں پے چھٹے ٹکے. اسی آنے پیر پھڑ چھڈیا یعنی پھڑ کے چھڑتا ہے ساڈی عقیدت, پیر پھڑ چھڈے پھڑ کے چھڑ دیتے نے اگوں پیر دا کام اپنا تے ساڈا کام اپنا, اینوں عقیدت نہیں کہندے. اے نہیں کہ دین دیاں حداں توڑی جاؤ تے آکھو اسی پھر بھی مرید ہاں, تسی پیر دا نام بدنام کر رہے. اگر تسی نماز نہیں پڑھ دے تے آکھو میں فلانے دا مرید ہاں, سمجھو تسی اودی بے عزتی کر رہے. تانوں کوئی بندہ بھی کہہ سکدا جے تو اودا مرید ہے تیرے تے رنگ کیوں نہیں چڑھیا اودا. چانے آخدے جن کسی دا پیر ویکھنا ہوگا نا وہ مرید ویکھ لو, وہ مرید ویکھو. اگر وہ کامیاب ہے قابل ہے تو سمجھ لو پیر بھی قابل ہے, پیر بھی کامیاب ہے. تو جے مرید ہی ہو جائے تو پھر سمجھو پیر بھی ہو جائے, کیونکہ پیر نو تربیت کرنی نہیں آئی. لیکن یہ بات بھی ذہن میں رکھے, پیر کا کام ہے تبلیغ کرنا, پیر کا کام ہے کہنا ماننا اور ایمان رکھنا, یہ مرید کا کام ہے. اگر وہ ایمان ہی رکھے ہو دی گلتے تو پھر مرید نہیں, مریدی بھی چو نکل گیا. پانچ پتر نے کسے بندے دے, اونا پنجا مچوں ایک پتر نا ہنجار ہوئے بے عدب ہوئے گستاخ ہوئے نا تے انہوں پیو کروں کٹ دن دے او کارویٹ ترین دا کیونکہ خون ہے ہو دا, لیکن اہلیت چو نکل جان دے او اہل نہیں کہ اپنے باپ دا پتر کہلواوے, لیکن ہون چونکہ وہ جمیا دے کارے اس واسطے او دا پتر تے ہے, او دا تعلق او دے کار وچ تے ہے, خون نال تے ہے, لیکن اہلیت او دے وچ نہیں ایسی. اگر بیعت کر کے بھی مرید اپنے پیر دے سارے کماں نوں ٹالی جائے تے او دی بیعت کرن دا کوئی فائدہ نہیں, او اہل ہی نہیں ہے تو کسے دا جا کے ہتھاں جات دے. یا جدوں ہتھاں چ ہتھ دے دیتا ہے تو پھر اودی ہر گل مننے, پھر اودے تقاضے پورے ہو, پھر تقاضے پورے. او بندہ کسے کو گیا نا تو اے کئی او بناندے ہوندے نے باواں اوتے او ٹیٹو او کی او سوئیاں دے نال, او بندہ کہن لگا اونوں جا کے او بھائی صاحب اے میرے باواں اوتے شیر تے بنا دے, اونے آکھیا بھی چل بازوراں کر, ہن او سوئی نال او سیاہی جڑی ہے نا جسم دے وچوں کرنی ہوندی, وہ سوئی اندر جاندی ہے اودے وچوں سیاہی پھر اودے جسم وچ پیوست ہوندی ہے, وہ سیاہی باہر نمودار ہوندی, وہ سوئی ظاہر ہے جدوں لگدی ہے نا تو درد بھی ہوندی. وہ جدوں نے سوئی چو بھی نا تے اونوں پوچھدا کہ یار کی بنان لگا, آندا یار میں شیر دی دم بنان لگا پچھلی پوشل, آندا یار گل سن میں لاہور چڑیا گھر گیا ساں تے شیر دی پوشل آئی نہیں سی تے توں انج کر پوشل رہن دے. انہیں آخیا اچھا چلو پوچھل رہن دینے, پھر انہیں سوئی چبوئی, آندا ہون کی بنان لگا, آندا پچھلیاں لتاں, آندا یار میں کراچی گیا سا اتھے چڑیا گھر چ شیر دیاں پچھلیاں لتاں ہی نہیں سی.
چل لتاں پچھلیاں رہن دے اگوں بنا دے. انہیں پھر سوئی چوبی آندا ہن کی بنان لگا آندا اگلیاں لتاں. آندا یار میں پشاور گیا سا اوتھے شیر ویکھیا سی اودیاں اگلیاں لتاں ہے نہیں سی. وہ سوئی انہیں رکھی تو چپ کر کے بہ گیا. آندا بنا دا نہیں. آندا چوری میں کوئی اج تک یہو جہا شیر ویکھیا ہی نہیں جدیاں پچھلیاں بھی نہ ہون اگلیاں بھی نہ ہون نہ تاڑ ہوے نہ سار ہوے توں کیڑے شیر دی گل کرنا. بندہ اس نیت نہ جاوے کہ پیر دا مرید ہونا تے پیر آکھے نماز پڑھتا ہے پیر جی چلو انشاءاللہ پڑھا کراں گا. انشاءاللہ کہہ کے ساری زندگی وہ انشاءاللہ ہی نہیں پورا ہوں گا. خدا نے کبھی اس قوم کی حالت نہیں بدلی نہ وہ جس کو خیال اپنی حالت کے بدلنے کا. اگر اللہ نے چاہا اے لفظ اسی بڑا بولنے اگر اللہ نے چاہا تو پھر یہ کام کریں گے. اگر اللہ نے چاہا تو بندیا خدا دیا جدو تو ہی نہیں چاہنا اللہ کی میں چاہے گا. تو گڈی تو چھال مار کے آکھے ہیں اللہ دے کرم نال میں بچ جانا پر گڈی تو چھال ماری کا دے واسطے. ہر بندے نو اللہ عقل نہیں دیتی شعور نہیں دیتا فہم نہیں دیتا. اسی سارے کام رب تے چھڑ دئیے تے پھر اللہ نے آ دو سانو کیوں دتے نے. اے ایک نیکیاں لکھن والا ایک بدیاں لکھن والا این اے اللہ تعالی نے ساڈے تے انہاں دی ڈیوٹی کیوں لائی ہے. لیکن اساں کدی سوچیا ہی نہیں. اللہ نے فہم فراست انسان نو دتی ہے تینوں عقل شعور دتا ہے. اپنی مرضی نال تو اپنی عقل تے شعور نال جڑا کام کرنا ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے. یہ بندے دا جسم نہ جنتی ہے نہ جہنمی. اساں لے کے جانا ہے جدھر بھی جانا ہے. چنگے عمل کراں گے تے جنتی برے کراں گے تے جہنم. لیکن کدی ساڈے اندر سوچ پیدا نہیں ہوندی. کدی سوچ پیدا نہیں ہوندی. بے راہ روی دا شکار آ بے راہ روی دا شکار. ساڈے بچے وی انجے نے. وہ مائیں تھی کہ جن کی گود میں اسلام پلتا تھا. وہ ماما تجد پڑھ دیا سن. وہ ماما سویرے اٹھ کے نماز بھی فجر دی پڑھ دیا سن. پھر اسے وضو نالی آٹا گن دیا سن. پھر جدو روٹیاں پک دیا سن بچے کھان دے سن پھر کوئی غوث آزم پیدا ہوں دا سی کوئی بابا فرید پیدا ہوں دا سی. حضور غوث آزم رضی اللہ تعالیٰ عنہ دے پی استاد نے آن کے پڑھایا پڑھ بسم اللہ الرحمن الرحیم. آپ نے پڑھنا شروع کر دیتا پڑھ الحمدللہ رب العالمین. آپ نے 18ویں سپار 17ویں سپار سپارے دی تلاوت شروع کر دیتی. استاد حیران ہو گیا کہندا بچیا اے کی. فرمایا میری ماں 17 سپارے مینوں پیٹ وچ رکھ کے پڑھدی رہی ہے. رب کعبہ دی قسم او 17 دے 17 سپارے مینوں زبان نہیں یاد رہے. اگلا 18واں سپارا شروع کراؤ. جدو ماں ایسی ہونی ہے نا تو کردار بچیاں دے بھی ایسے ہونے ہیں. تے جے ماں ہوے سویرے 12 بجے اٹھ کے میوزک لائے تے پھر جناب ماں آٹا گننے ہیں میوزک دی ٹھاپ اتے ہی روٹیاں پکن تے پھر تسی آکھو بھی اس گھر وچ نبی دا نوکر پیدا ہوئے. رب کعبہ دی قسم اونا گھراں وچ نبی دے نوکر نہیں گہرے رشتے دے اکر پیدا ہون گے. نبی دا نوکر اونا گھراں وچ ہی پیدا ہوئے گا جنہاں ماواں نے با وضو ہو کے اپنی اولاداں نوں دودھ پیایا. بابے فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ آپ جدو باہر نکل دے سن نا تے لوکی ویکھ کے آپ پل تے کلمہ پڑھ دے سن. آپ پل ویکھ کے لوکی سبحان اللہ ماشاء اللہ. ایک دن گھر آئے ماں نو کہن لگے اماں میں جدو باہر جانا نا لوکی میرے ول ویکھ کے سبحان اللہ ماشاء اللہ تے کچھ کلمہ بھی پڑھ دین. تے ماں نے فوراً آکھیا فرید اے نہ سوچی کہ میرے علم دا کمال ہے. اے نہ سوچی میرے عمل دا کمال ہے. اے نہ سوچی میری ولایت دا کمال ہے. عرض کیتی اماں پھر کا دا کمال ہے. فرمایا میرے پاک دودھ دا کمال. میں اج تک تینوں بغیر وضو تو کدی دودھ نہیں پلایا. اے ماں باپ نو بھی تربیت کرنی چاہیے اولاد دی. نپولین ایک سائنسدان ہویا اودے کول ایک بی بی اپنے بچے نو لے کے گئی کہندی ہے حضور دی کہن لگی کہ ایدی تربیت کرو تربیت ایدی کرو. انہیں آکھا بی بی تینو ایک سال پہلا ہونا چاہیے. انہیں آکھا جی ایک سال پہلا ہی پیدا ہی نہیں ہویا میں ایک سال پہلا کیوں میں آ جاندا.
ਉਹਦਾ ਕਿਹਾ ਬੀਬੀ ਇੱਕ ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਤੈਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਆਖਿਆ ਕਿ ਪਹਿਲਾਂ ਤੇਰੀ ਤਰਬੀਅਤ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਸੀ ਤੇ ਫਿਰ ਇਹਦੀ ਤਰਬੀਅਤ ਹੋਈ, ਅਜੇ ਤਾਂ ਤੇਰੀ ਤਰਬੀਅਤ ਹੀ ਨਹੀਂ ਹੋਈ। ਤੋ ਪਤਾ ਚੱਲਿਆ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਾਨੂੰ ਤਰਬੀਅਤ, ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਤਰਬੀਅਤ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਤਾਂ ਕਿ ਆਪਣੀਆਂ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਐਸਾ ਬਣਾਉਣ ਕਿ ਉਹ ਵੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਗੁਜ਼ਾਰ ਬੰਦੇ ਬਣਾ। ਜਦੋਂ ਕਿਸੇ ਬਾਪ ਨੇ ਉਂਗਲੀ ਫੜ ਕੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਮਸੀਤੇ ਨਹੀਂ ਨਾ ਲੈ ਕੇ ਜਾਣਾ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਦੀ ਵੀ ਪੁੱਤਰ ਨਮਾਜ਼ੀ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ। ਮਾਂ ਅਗਰ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਮੁਸੱਲੇ ਤੇ ਖੜਿਆ ਆਪਣੇ ਨਾਲ ਖੜਿਆ ਕਰੇ, ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਉਹ ਬੇਟੀ ਆਖਰੀ ਦਮ ਤੱਕ ਸਮੁਸਲਾਤ ਦੀ ਪਾਬੰਦ ਰਹੇਗੀ। ਲੇਕਿਨ ਜੇ ਉਧਰ ਵੇਖਣਾ ਹੀ ਨਹੀਂ, ਸੁੱਤੀ ਹੈ ਤਾਂ ਸੁੱਤੀ ਰਹੇ, ਫਿਰ ਉਹਦੀ ਇਬਾਦਤ ਦਾ ਕੀ ਫਾਇਦਾ ਜਦੋਂ ਉਹਨੇ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਨਹੀਂ ਇਸ ਪਾਸੇ ਵੱਲ ਲਾਣਾ। ਤਰਬੀਅਤ ਕਰੋ, ਇਹ ਦੌਰ ਐਸਾ ਜਾ ਰਿਹਾ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਆਪਣੀਆਂ ਔਲਾਦਾਂ ਦੀ ਤਰਬੀਅਤ ਨਹੀਂ ਕਰੋਗੇ ਇੰਟਰਨੈਟ ਦੀ ਭੇਂਟ ਚੜ ਜਾਣੀ, ਹਾਲਾਤ ਵਿਗੜ ਜਾਣਗੇ। ਤੁਸੀਂ ਦੌਰੇ ਹਾਜ਼ਰ ਨੂੰ ਦੇਖ ਰਹੇ ਹੋ, ਮੁਲਾਜ਼ਾ ਕਰ ਰਹੇ ਹੋ ਸਾਰਾ ਕੁਝ ਕਿ ਉਹਨਾਂ ਵਾਲਾ ਵਕਤ ਕੈਸਾ ਆ ਰਿਹਾ, ਹਾਲਾਤ ਕੈਸੇ ਆ ਰਹੇ। ਮੇਰਾ ਤਕਰੀਰ ਸੁਣ ਕੇ ਜਾ ਕੇ ਤੇ ਸਰਾਣੇ ਥੱਲੇ ਸਿਰ ਥੱਲੇ ਬਾਂਹ ਰੱਖ ਕੇ ਸੌਂ ਜਾਣਾ ਕੰਮ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਉਸ ਗੱਲ ਨੂੰ ਪਿੱਕ ਕਰਨਾ। ਮਹਾਫਿਲ ਅਸੀਂ ਸਜਾਣੀ ਇਸ ਵਾਸਤੇ ਆ ਕਿ ਸਾਨੂੰ ਅਮਲ ਮਿਲੇ, ਵਰਨਾ ਤੁਹਾਡਾ ਏਡੀ ਠੰਡ ਚ ਆਣ ਕੇ ਇੱਥੇ ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਆਏ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਸੁਰ ਦੀ ਤਕਰੀਰ ਸੁਣਨੀ ਹੈ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੇਸਟਾਂ ਬੜੀਆਂ ਨੇ, ਤੁਸੀਂ ਸੁਣ ਸਕਦੇ ਹੋ। ਲੇਕਿਨ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਬਹਿ ਕੇ ਤਕਰੀਰ ਸੁਣਨ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਵੇ ਇੱਕ ਹੀ ਗੱਲ ਐਸੀ ਮਿਲ ਜਾਏ ਜਿਹਦੇ ਤੇ ਅਮਲ ਪੈਰਾ ਹੋ ਜਾਈਏ ਤੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮੇਣਾ ਧੁੱਪ ਜਾਏ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਹੋ ਜਾਏ। ਤੁਸੀਂ ਵਲੀਆਂ ਦੇ ਉਰਸ ਤੇ ਆਏ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਵਲੀਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੈਸੀ ਹੁੰਦੀ। ਵਲੀਆਂ ਦੇ ਉਰਸ ਤੇ ਆਉਣ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਵੇ ਕਿ ਸਾਨੂੰ ਅਮਲ ਮਿਲੇ, ਵਲੀਆਂ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਹੋਵੇ ਤੇ ਪਤਾ ਚੱਲੇ ਵਲੀ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਕੰਮ ਕਰਦੇ ਰਹਿਣ ਤੇ ਅਸਾਂ ਕਿਹੜੇ ਕਰਨੇ। ਵਲੀਆਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰੀਏ ਤੇ ਅਸਾਂ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰਨਾ। ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿਣਾ, ਅਸੀਂ ਕਰਬਲਾ ਮੁਅੱਲਾ ਸਾਰੀ ਬਿਆਨ ਕਰਨੇ ਆ, ਸ਼ਹਾਦਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਿਆਨ ਕਰਨੇ ਆ, ਸਾਰੇ ਇਮਾਮਾਂ ਦੀਆਂ ਸ਼ਹਾਦਤਾਂ ਬਿਆਨ ਕਰਕੇ ਰੋ ਕੇ ਅਸੀਂ ਘਰਾਂ ਨੂੰ ਟੁਰ ਜਾਂਦੇ ਹਾਂ। ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਕਦੀ ਮਕਸਦ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿਣਾ, ਸੈਯਦਾ ਤੋਂ ਨਿਸਾ, ਸੈਯਦਾ ਫਾਤਮਾ ਤੋਂ ਜ਼ਹਰਾ ਸਲਾਮੁੱਲਾ ਅਲੈਹਾ, ਆਪ ਦੀ ਬੇਟੀ ਤੁਖਤਰੇ ਆਲਾ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਸਲਾਮੁੱਲਾ ਅਲੈਹਾ, ਆਪ ਕੋਲੋਂ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਬੀਬੀ ਪਾਕ ਕਰਬਲਾ ਅੰਦਰ ਤੁਹਾਡੇ ਤੇ ਸਭ ਤੋਂ ਮੁਸ਼ਕਲ ਵੇਲਾ ਕਿਹੜਾ ਸੀ, ਅਗਰ ਸੁਣ ਕੇ ਤੇਰਾ ਦਿਲ ਦਹਿਲ ਜਾਏ ਤੇ ਫੇਰ ਸੁਣੀ ਕਿ ਅਸੀਂ ਕਰਬਲਾ ਸੁਣੀਏ ਜਾਂ ਜੋ ਬੀਬੀ ਆਖਿਆ ਉਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰਕੇ ਵਿਖਾਈਏ। ਬੀਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸ਼ਾਮ ਦਾ ਵਕਤ ਸਾਡੇ ਤੇ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੁਸ਼ਕਲ ਦਾ ਵਕਤ ਸੀ, ਕਿ ਉਹਨਾਂ ਜਦੋਂ ਖੈਮਿਆਂ ਨੂੰ ਅੱਗਾਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਸੀ ਮਿਲਦੀ। ਪਾਕ ਕੀ ਕਹਿ ਰਹੀ ਹੈ, ਭਰਾ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ, ਜਾਮੇ ਸ਼ਹਾਦਤ ਨੋਸ਼ ਕਰ ਗਿਆ ਤੇ ਕੋਈ ਮੁਸ਼ਕਲ ਵੇਲਾ ਨਹੀਂ, ਪੁੱਤਰ ਚਲੇ ਗਏ ਨੇ ਕੋਈ ਮੁਸ਼ਕਲ ਵੇਲਾ ਨਹੀਂ, ਭਰਾ ਚਲੇ ਗਏ ਨੇ ਕੋਈ ਮੁਸ਼ਕਲ ਵੇਲਾ ਨਹੀਂ, ਭਤੀਜੇ ਚਲੇ ਗਏ ਨੇ ਕੋਈ ਮੁਸ਼ਕਲ ਵੇਲਾ ਨਹੀਂ। ਮੁਸ਼ਕਲ ਵੇਲਾ ਕਿਹੜਾ, ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਖੈਮਿਆਂ ਨੂੰ ਅੱਗਾਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ ਤੇ ਕੋਈ ਪਰਦਾ ਐਸਾ ਨਾ ਰਹਿ ਗਿਆ ਜਿੱਥੇ ਖਲੋ ਕੇ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰੀਏ। ਓਏ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ, ਉਹਨਾਂ ਸਾਰੇ ਕਟਾ ਕੇ ਵੀ ਨਮਾਜ਼ ਨਾਲ ਸਮਝੌਤਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਫਿਰ ਵੀ ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿਹੜਾ ਵਕਤ ਮਿਲੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕੀਤੀ ਜਾਏ। ਅਸੀਂ ਕਰਬਲਾ ਸੁਣ ਕੇ ਰੋ ਕੇ ਟੁਰ ਜਾਂਦੇ ਹਾਂ, ਪਰ ਅੱਜ ਤੱਕ ਪੱਕੇ ਨਮਾਜ਼ੀ ਨਹੀਂ ਬਣੇ। ਅੱਜ ਤੱਕ ਅਸੀਂ ਪੱਕੇ ਨਮਾਜ਼ੀ ਨਹੀਂ ਬਣੇ, ਫਿਰ ਕੀ ਫਾਇਦਾ ਸਾਡਾ ਕਰਬਲਾ ਸੁਣਨ ਦਾ। ਇਹ ਤਾਂ ਦੂਸਰੇ ਵੀ ਬੜੀ ਬਿਆਨ ਕਰ ਲੈਂਦੇ, ਫਿਰ ਸਾਨੂੰ ਅਮਲ ਕੀ ਮਿਲਿਆ। ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਇਮਾਮ ਹਜ਼ੂਰ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜਾਫਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਪਾਕ ਦੇ ਹਮਸਾਏ, ਇਮਾਮ ਪਾਕ ਸਰ ਵਕਤ ਦੇ ਔਰ ਗੁਆਂਢ ਰਹਿੰਦੇ ਸਨ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਕਦੀ ਦੌਰ ਐਸਾ ਵੀ ਹੁੰਦਾ ਕਿਸੇ ਵੇਲੇ ਕਿ ਔਰਤਾਂ ਡਾਕਟਰ ਕੋਲ ਮਰਦ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਣ ਤੇ ਡਾਕਟਰ ਤੱਕ ਦਵਾਈ ਲੈਣ ਵਾਸਤੇ ਵੀ ਚਲੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਭਾਵੇਂ ਪਰਦੇ 'ਚ ਜਾਣ, ਬੁਰਖਾ ਪਾ ਕੇ ਜਾਣ।
दवाई लैन वास्ते मजबूरी बन जाती है या कोई कम या बाजार कोई शह लैन वास्ते भी कोई बीपी चली जाती है भावे अपने मर्द नाल ही जाए उन्हें क्या रब्बे काबा की कसम उठा के कहना जिन्नी देर मैं आप दे हमसायगी च रहा मैं कदी बुरके च छुपी ज़ैनब भी नहीं वेखी शरीयत ने इजाजत दिती है अगर कोई बीमार हो जाए तो डॉक्टर को दवाई ले आनी है या हकीम को जाके दवाई लैनी है सुन्नत शरीयत ने इजाजत दिती है तू क्यों नहीं जाना आप फरमांदे ने शरीयत ने तो इजाजत दिती है पर मेरी मजबूरी है वे मैं अली दिती हां शरीयत इजाजत जरूर दिती पर मेरी मजबूरी है मैं फातिमा दी बेटी ये मकाम लेकिन आज कोई सूरत हाल मैं कतन तौर पर यह नहीं कहता कि बीबियां मिलाद शरीफ ना मनान बल्कि मेरा तो अकीदा है कि सब तो जरूरी है औरतों का मिलाद मनाना नबी पाक दे मिलाद दी महफलों से जाना क्योंकि औरत नूं अगर पर्दा मिलिया तो मुस्तफा की वजह तो सरकार दे मिलाद की वजह तो मिलिया अगर औरत नूं कोई मकाम मिलिया तो सरकार दे मिलाद की वजह तो लेकिन ये बात ध्यान में रखें औरत मिलाद मनाए नाते पढ़े हुजूर का जिक्र करें कुरान पढ़ें क्योंकि कुरान पढ़ना या इबादत करना या जिक्र अजकार करना अगर मर्दों को इजाजत है तो वही काम औरतों को भी इजाजत है पाबंदी ला दी है मतलब औरतां जिक्र नहीं कर सकती चंगा मर्दी कर सकते नहीं औरतां नूं इजाजत है लेकिन सिर्फ एक गल का ख्याल रवे औरत दी आवाज भी औरत है औरत का माना है पर्दा औरत उन्नी देर तक औरत है जिन्नी देर तक वो परदे च रवे ओदी आवाज भी औरत है किसी गैर महरम दे कन्ना तक ओदी आवाज ना जाए ओदी आवाज सिर्फ औरतां का तक महदूद रवे ते जिवें मर्दी जिक्र कर ते जिवें अजकल हुंदा साउंड ला ले ते इंज इजाजत नहीं साउंड ला के ना तो पढ़िया जान ते बीबिया उची उची आवाज च ना तो पढ़न ते महल्ले चो लंघ दे बंदे भी सुन पे बीबियां महफल होण लई ये बिल्कुल गलत ऐसा नहीं होना चाहिए बीबियां तक ओदी आवाज उन्हां दी महदूद रवे बस बंदा ना कोई सुने गैर महरम दे कान च ओदी आवाज ना आए ये इजाजत ते शरीयत दी इत्थों तक ते मेलियां ठेलियां ते मैं अग्गे बढ़ के हजार मरतबा गल तकरीरां च कह चुके हां कि खबरदार अपनियां बीबियां नूं किसे मेले ते किसे वी उरस ते नहीं लैके जाणा शरीयत मुताहरा के मुताबिक औरतों का कबरां ते जाना जायज है क्योंकि हजरत आयशा पाक जांदियां रहीआं लेकिन उर्फे आम इजाजत नहीं दिंदा वक्त इजाजत नहीं दिंदा दौरे हाजिर इजाजत नहीं दिंदा जिवें कि नवी जुत्ती नबी पाक का फरमान है नवी जुत्ती जिहदा पप जमीन ते लग जांदा होवे उहनूं पा के बंदा नमाज पढ़ सकदा है अजे किसे पाई ना होवे नवी खरीदी होवे उहदा पप इंज करके जमीन ते टेढ़ा हो जांदा होवे उह पा के बंदा नमाज पढ़ सकदा है अज अगर किसे मुफ्ती नूं जाके हदीस विखाओ ते उहनूं आखो जी दसो ए हदीस पा के बंदा जुत्ती पा के नमाज पढ़ सकदा है इहदे ते तुहाडा की कहणा है उह आखेगा नहीं पढ़ सकदा क्यों हदीस ते है लेकिन वक्त इजाजत नहीं दिंदा उर्फे आम इजाजत नहीं दिंदा तो जेड़ी चीज उर्फ जिस चीज नूं माने करदा है वो काम नहीं करना चाहिए अगर साडे विच्चों कोई बंदा मसीते जुत्ती पा के जाएगा तो बंदे उन्हूं उंजी जान देन हौली बोल दे बोलो तुहाडे विच्चों कोई बंदा नवी जुत्ती लैके पा के मसीते टुर जाए नबी पाक ने नमाज पढ़ सकता नवी जुत्ती होवे पा के चलो तुहाडे सामने कोई बंदा जुत्ती पा के नमाज पढ़ता होवे ते तुसी उहनूं की आखोगे जाके पे ये चंगा काम तू शुरू कीता भाई जुत्ती पा के नमाज शुरू कीती है तेरी नहीं हुई वो तुहानूं हदीस भी कढ के विखाएगा ना तुसा कहणा मुफ्ती आख्या सी नहीं असां किसे को सुनिया नहीं अज तक लिहाजा नहीं पढ़ सकदा पता चलिया जिथे जिथे इंतशार पैण दा खतरा जिस अमल ते उस अमल नूं छड्ड दिओ मुफ्ती उन्नी देर तक कभी फतवा नहीं देता जिन्नी देर तक हदीस ते उर्फ आम नूं सामने बा मुताबिक रख के फैसला ना करे
عورتوں دا مزارات تے جانا جائز ہے قبراں تے کیونکہ حضرت عائشہ پاک جاندیاں رہیاں نے لیکن جدوں حضرت عمر پاک دا وصال ہویا آپ نے بھی پردہ کر لیا اس واسطے کہ اے غیر محرم تے ہن جڑیاں بے پردہ قبراں تے جاندیاں نے مینوں تسی دسو تے سارے ہی اوتھے محرم کسے دا چلو ایک ابا اوتھے دبیا ہوئے گا یا کسے دا خامند ہوئے گا تے باقی تے سارا قبرستان ہی غیر محرم تے پھر جانا جائز دوسرے نمبر تے سب تو وڈی خلاف اے میرے امام اہل سنت والا حضرت نے اس گل تے ٹوک لائی ہے کہ عورتاں قبراں تے نہ جان یا امام مجتہدین نے آکھیا اس واسطے نہ جان کہ جدوں عورتاں گھروں باہر نکلن گیاں رستے وچ کئی منڈے اوباش قسم دے نوجوان کھلوتے ہوندے نے او کو غلط حرکت نہ کرن انہاں چیزاں تو بچدے ہویاں عورت نوں پردے دے اندر ہی رہنا چاہیدا ہے عورت نوں اپنے گھر وچ ہی رہنا چاہیدا ہے اپنے خاوند دی تابع داری کرے خامد کو کدی بی بی پوچھے ہی نہیں تے دو دو گھنٹے بازار پھر کے آ جاندی لیکن اساں کدی نہیں سوچیا کہ ساڈی بیوی گئی کتھے دو گھنٹے بازار پھر کے آ جائے تے اساں کدی نہیں اونج ساڈے خامد دے سامنے پردہ کرے گی اے میں او گلاں کر رہا جڑی حقیقت نے اپنے خامد دے سامنے پردہ کرن گی ڈاکٹر سامنے جا کے لا دے جدے سامنے پردہ کرنا چاہیے ساڈیا بیبیاں انہاں سامنے پردہ کرن نا تے اپنے گھر چ پردے چ رہن جدے سامنے میک اپ کرن دی اجازت ہے عورت نو دے سامنے کدی عورت کرے نا تے غیراں نو بخائے اے چیزاں جائز نے اسی آکھیے جناب تو معاشرہ ٹھیک کرو کدا نام معاشرہ ہے تسی جننے بندے بیٹھے سارے معاشرہ ہی نے اگر تواڈے گھراں وچ اسلامی قانون نافذ ہو جائے تے ویکھو ویکھی سارے کاری اسلام چ آ جان پھر حکومت نو کہن دی کی ضرورت ہے اسلامی قانون نافذ کرو جی پھر کہن دی ہے کسے نو ضرورت ہے اسلامی قانون نافذ کرو نہیں پھر تواڈے گھراں وچ جدوں قانون نافذ ہو گیا تے سارے ویکھو ویکھی ہر تھاں تے اسلام ہی اسلام ہو جائے گا لیکن اسا کدی نہیں دیکھے سیدہ زہرا پاک نو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لنگتے لنگتے اپنی بیٹی دے گھر آئے سر تے ہاتھ رکھ کے فرمایا بیٹی اج ادھر نہ چلیے اج میرے وال نہ چلیے نبی پاکوں نے جڑے پتھراں دے کولوں دی گزرن تے او وی کلمے پڑھن درختاں نوں اشارے کرن تے ٹر پین سیدہ زہرا پاک نے عرض کیتی بابا تہاڈا حکم سر متھے تے لیکن علی کر نہیں علی آون گے اجازت لے کے علی نوں نال لے کے تہاڈے وال آواں میرے آقا نے فرمایا بچی ہے میرے حکم نوں ٹال دتا ہی میرے آقا سر تے ہاتھ رکھ کے فرمایا بیٹی رب کعبہ دی قسم اگر کائنات دی تیاں تیرے ورگا کردار اپنا لین تے کسے دا گھر کدی زندگی چ خراب نہیں ہو سکتا لیکن اساں کدی سوچیا نہیں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا جدوں سرکار نال نکاح ہویا ملکہ مکہ رئیسہ مکہ اور مکہ دی سرزمین تے بلکہ پورے عرب اندر حضرت خدیجہ نالو امیر کوئی بندہ نہیں سی یہ سب تو زیادہ امیر تھا اس دور چ ڈبل سٹوری محل سی آپ دا جدو سرکار تے نکاح چ آ گئیاں تے میرے آقا تبلیغ کر کے جدو رات نو گھر آوندے سن نا تے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا سیدہ خدیجہ الکبریٰ اپنے رخسار نال میرے نبی دیاں تڑیاں صاف کردیاں رہیاں اینا رخسار نال کیویں تربیت کرنی ہے اے جیڑیاں گلاں میں تہانوں دسنا پیا تسی اپنے گھر جا کے کرو بیبیاں نو پتہ لگے مقام کی ہے مرد مرد دا مقام صرف اے نہیں کہ اسی عورت نو پیر دی جتی سمجھیے نہیں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن سرکار نال میں دوڑ لائی تے سرکار جیت گئے میں دوڑ لائی سرکار نال تے سرکار جیت گئے کچھ دن بعد پھر دوڑ لائی تے میں سرکار نالوں نہ میرے قدم تھوڑے جے اگے لنگ گئے اے نہیں آکھیا میں جیت گئی ہائے میرے قدم ہیں کیونکہ ادب ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں نبی پاک نے حضرت عباس نے پوچھا چاچا جی تسی وڈے ہو کہ میں عرض کیتی حضور پیدا پہلا میں ہوں اونج وڈے تسی ہو یہ ہے ادب جدوں ہجرت کیتی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بندیاں نے پوچھا جانتے نہیں سن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پوچھا لوکاں نے بھی اے کون ہے ہوں حضرت ابو بکر نے گل جھوٹھی بھی نہیں کیتی تے گل دا پتہ بھی نہیں لگن دیتا آپ نے فرمایا میں مسافراں تے اے مینوں راہ وکھان والا ہے اے ہے ادب
حضرت عائشہ کی کہندیاں نے میرے قدم سرکار نالوں تھوڑے جے اگے لنگ گئے تے میرے آقا نے مسکرا کے فرمایا عائشہ اج تیرے تے میرے حقوق برابر ہو گئے حقوق وچ برابری دیو لیکن جڑے کم شریعت دے ماننے نوں نہ تو انہاں نوں منع نہ کرو جو ادب ہے جو احترام ہے اودے تے قائم رہن کیونکہ مرد عورت دا مجازی خدا ہے سیابی رسول سرکار دی بارگاہ چان کے دڑام کر کے ڈگا سجدے چھے میرے آقا فرمایا مرد کو سجدہ جائز نہیں اگر مرد کو سجدہ جائز ہوتا تو میں عورت کو حکم دیتا وہ اپنے خامت کو سجدہ کر دیتا یہ تربیت ہے جڑی سرکار نے فرمائی ہے اور یہ آسانی کرنی ہے ساڈے وچ بہت سارے لوگ ایسے نے اے جڑیاں بنیادی چیزاں نے انہاں دے بارے چ لوکاں نوں نہیں پتہ جڑے اساں مسجد دے ائمہ حضرات رکھے نے ساڈا حق بندا ہے بھاویں بندہ بڈھا ہی ہو جائے اسی شرم محسوس کرنے ہاں بھائی جی میری ہن 90 سال عمر ہو گئی ہے تے میں جا کے مسئلہ پوچھاں گا میری عمر جناب 45 سال ہے تے میں ہن مولوی صاحب کول مسئلہ پوچھدا چنگا لگنا مولوی صاحب نوں جا کے آکھاں جی غسل دے فرض دسو میں کوئی چنگا لگنا مینو اینا دسو میرے نبی پاک نے اعلان نبوت کدوں کیتا ہے او نبی تے نبی ہوندا ہے نا نبوت وحبی ہے قصبی نہیں نبی ماں دے پیڑ وچ بھی نبی ہے کون تو نبی ہوں آدم بین الماء والطین لیکن میرے آقا نے اعلان نبوت کدوں کیتا ہے 40 سال دی عمر تو 40 سال دی عمر وچ سرکار نے اعلان نبوت کیتا ہے تے صحابہ کرام نے بعد وچ کلمے پڑھے نے نا جدوں سرکار نے اعلان نبوت فرمایا اس تو بعد صحابہ اکرام نے تبلیغ کیتی پھر صحابہ اکرام نے کلمے پڑھے پھر صحابہ نے نبی کولوں دین سکھیا پھر صفہ دے مقام تے بیٹھ کے علم پڑھیا انہاں نے کدی شرم محسوس نہیں سی کیتی انیاں عمراں ہو گئیاں حضرت سلمان فارسی کنے بڈھے سن جدوں آپ نے اسلام قبول کیتا ہے انہاں مسئلے پوچھن لگیاں تے شریعت سمجھن لگیاں آر محسوس نہیں کیتی تے تسی کون ہو اللہ کرے میری گل تہاڈے دین اچ پے جائے جنہاں بندیاں نوں غسل دے فرائض دا پتہ نہیں نا اے گل دین اچ رکھنا انہاں دا غسل ٹھیک نہیں تے جنی دیر تک غسل ٹھیک نہ ہوئے اونی دیر تک انہاں دا کھانا وی حرام ہے انہاں دا پینا وی حرام ہے انہاں دا بہنا اٹھنا تے چلنا پھرنا وی حرام ہے کیونکہ جسم ہی پلیت ہے تے آ انہاں دا کام کیویں جائز ہو سکدا ہونے میں تو آکھاں غسل دے کنے فرض نے باواں کھڑیاں کرو تے چند بندیاں دے ہاتھ کھڑے ہونے نے باقی سارے دے تھلے خدا را اے مسائل تانوں پوچھنے چاہیے تھے سمجھ آئی جی لچھے دار تقریرا سن کے اسی گھر نہیں جانا بلکہ اساں مسئلے تے غور کرنا ہے ہن دور بہت پیچیدہ کسے بندے نوں تہاڈے وچوں پتہ ہے کہ میں کنی دیر زندہ رہنا ساواں دا ہے کوئی اعتبار وہ جدو پتہ ہی نہیں اسا مر کڑے ویلے جانا تے پھر یار اپنے عمل تے ٹھیک کریے نا وہ کوئی ایک بندہ ہی اس پاسے وال سوچے کہ یار ڈیڑھ گھنٹہ سی محفل وچ بیٹھے رہے ہیں تے سکھیا اساں کی حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ صرف وقت دے غوث ہی نہیں سن آپ نے 40 سال فجر دے وضو نال طریقت وہ شریعت دے پہلو نہیں آ سکتے اسی نام بڑا لئیے ابا جی تہاڈی اسی بڑی عزت کرنے ہاں تے ابا جی آکھن دے پتر پانی دا گلاس پڑا اے نہیں دینا انج میں تہاڈا بڑا ادب پر جدوں توں حکم نہیں منیا تے ادب کدا کرنا الامر فوق الادب حکم پہلا ہے ادب بعد شیطان نے صرف حکم نہیں منیا ادب بڑا کیتا یا اللہ تینوں ہی کیتا ہے تے تینوں ہی کرنا ہے تے جدوں فرشتیاں نوں آکھیا اوے کرو سجدہ انہاں آکھیا یا اللہ تینوں وی کیتا ہے جنوں توں آکھے گا اونوں وی کراں گے اونوں وی کراں گے وہ ہی کہہ کے تے ردیا گیا
ਔਰ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਪਾਰਟੀ ਦਾ ਪੱਕਾ ਹੋਵੇ ਨਾ ਕੈਂਡੀਡੇਟ ਉਹਦਾ ਬੜਾ ਹਯਾ ਕਰਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਓਏ ਪਾਰਟੀ ਦਾ ਧੜਾ ਦੇਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਦਾ ਓਏ ਜਿਹੜਾ ਪਾਰਟੀ ਦਾ ਸਰਬਰਾਹ ਹੋਵੇ ਉਹ ਬੜਾ ਹਯਾ ਕਰਦਾ ਜੇ ਲੀਡਰ ਉਹਦਾ ਤੇ ਇਹ ਪਾਰਟੀ ਦਾ ਪੱਕਾ ਬੰਦਾ ਸ਼ੈਤਾਨ ਕਿੱਡਾ ਪੱਕਾ ਬੰਦਾ ਸੀ ਆਂਦਾ ਸੀ ਤੈਨੂੰ ਹੀ ਕੀਤਾ ਤੇ ਤੈਨੂੰ ਹੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਅੱਲਾ ਉਹਦੇ ਤੇ ਰਹਿਮਤ ਹੀ ਕਰ ਛੱਡਦਾ ਪਰ ਇੱਕ ਤੋਲਾ ਵੀ ਰਹਿਮਤ ਉਹਦੇ ਉੱਤੇ ਨਹੀਂ ਹੋਈ ਕਿਉਂ ਕਿ ਉਹਨੇ ਹੁਕਮ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਹੁਕਮ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਉਹ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਸਨ ਤੇ ਬੰਦਾ ਆ ਗਿਆ ਹੁੱਕਾ ਧਰ ਕੇ ਲਿਆਇਆ ਪੀਰਾਂ ਕੋਲ ਤੇ ਆਣ ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਇੱਕ ਸਵਾਲ ਕਰਨਾ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੋਲ ਆਂਦਾ ਜਨਾਬ ਇਹ ਸ਼ੈਤਾਨ ਕਿਉਂ ਰੱਦਿਆ ਗਿਆ ਸੀ ਉਹਨੇ ਆਖਿਆ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਪੁੱਛਦੀਆਂ ਆਪਣਾ ਕੰਮ ਕਰ ਆਂਦਾ ਨਹੀਂ ਸਰਕਾਰ ਅੱਜ ਇਹ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਕਿਉਂ ਰੱਦਿਆ ਗਿਆ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਪੀਰ ਆਖਣਗੇ ਚੱਲ ਜਾ ਹੁੱਕੇ ਤੇ ਅੱਗ ਧਰ ਕੇ ਲਿਆ ਆਂਦਾ ਜੀ ਅਜੇ ਹੁਣੇ ਤੇ ਧਰੀ ਹੈ ਫਰਮਾਇਆ ਐਸੇ ਗੱਲ ਤੋਂ ਰੱਦਿਆ ਗਿਆ ਇਹੀ ਗੱਲ ਅਲਮਰੂ ਫੌਕਲ ਜਿਹੜੀ ਗੱਲ ਬਜ਼ੁਰਗ ਦੱਸਦੇ ਨਾ ਉਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਸਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਪਤਾ ਸੀ ਵੀ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਆਖਿਆ ਸੀ ਮੈਂ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੈਂ ਨਹੀਂ ਆਖਣਾ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਹੀ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਲਓ ਜੀ ਲੋਕਾਂ ਵਿੱਚ ਮਸ਼ਹੂਰ ਹੋ ਗਿਆ ਵੀ ਉਹ ਪੀਰ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਨੇਕ ਬੰਦੇ ਨੇ ਉਹ ਲਫ਼ਜ਼ੇ ਮੈਂ ਕਦੀ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਅੱਛਾ ਉਹ ਇੱਕ ਬੰਦਾ ਉੱਠ ਗਿਆ ਉਹਨੇ ਕਹਿੰਦਾ ਲੈ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਜੀ ਅਗਰ ਮੈਂ ਨਾ ਖਵਾਵਾਂ ਤੇ ਜੋ ਮਰਜ਼ੀ ਆਖਿਆ ਜੇ ਚਲੋ ਮੇਰੇ ਨਾਲ ਚਲੇ ਗਏ ਪੀਰ ਸਾਹਿਬ ਬੈਠੇ ਸਨ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਹੋਇਆ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਇਹ ਸ਼ੈਤਾਨ ਕਿਉਂ ਰੱਦਿਆ ਗਿਆ ਸੀ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਹਾਂ ਜਿਸ ਵੇਲੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਈ ਨਾ ਆਪ ਨੇ ਬੰਦਿਆਂ ਨਾਲ ਧਿਆਨ ਕੀਤਾ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਈ ਗੱਲ ਸੁਣੋ ਉਹ ਮਸਲਾ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਕਿਹੜਾ ਸੀ ਆਂਦਾ ਜੀ ਮੈਂ ਆਖਿਆ ਇਸੇ ਗੱਲ ਤੋਂ ਰੱਦਿਆ ਗਿਆ ਸੀ ਆਪ ਨਹੀਂ ਆਖਿਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਕਿਸੇ ਗੱਲ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਿਸੇ ਗੱਲ ਨੂੰ ਪਕੜ ਲੈ ਫਿਰ ਉਹਦੇ ਤੇ ਕਾਇਮ ਰਵੇ ਉਹਨੂੰ ਜੁਟਲਾਏ ਨਾ ਅੱਲਾ ਕਰੇ ਸਾਨੂੰ ਅਮਲ ਐਸਾ ਮਿਲ ਜਾਏ ਕਿ ਜਿਸ ਅਮਲ ਤੇ ਅਸੀਂ ਲੱਗੀਏ ਨਾ ਅਸੀਂ ਉਹਦੇ ਤੇ ਰਹੀਏ ਮੇਰੇ ਮਸਲਕ ਦੇ ਉਲਮਾ ਨੇ ਮੁਸਤਕੀਮ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਇਹਦਿਨਸ ਸਿਰਾਤਲ ਮੁਸਤਕੀਮ ਐ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਿੱਧੇ ਰਸਤੇ ਤੇ ਚਲਾ ਹਾਲਾਂਕਿ ਮੁਸਤਕੀਮ ਦਾ ਮਾਨਾ ਸਿੱਧਾ ਰਾਹ ਨਹੀਂ ਅਗਰ ਲਫ਼ਜ਼ ਹੁੰਦਾ ਨਾ ਮੁਸਤਕਾਮ ਇਹ ਗ੍ਰਾਮਰ ਪੜ੍ਹੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਫਾਇਲ ਮਫੂਲ ਦਾ ਪਤਾ ਹੈ ਅਗਰ ਲਫ਼ਜ਼ ਹੋਵੇ ਨਾ ਮੁਸਤਕਾਮ ਫਿਰ ਬਣੇਗਾ ਸਿੱਧਾ ਰਾਹ ਮੁਸਤਕੀਮ ਦਾ ਮਾਨਾ ਹੈ ਰਾਸਤੇ ਪਰ ਚੱਲਣੇ ਵਾਲੇ ਕੋ ਸਿੱਧਾ ਰੱਖਣੇ ਵਾਲਾ ਅੱਲਾ ਨੇ ਮੁਸਤਕੀਮ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਇਸ ਵਾਸਤੇ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਬਲੀਆਂ ਦੇ ਬਿਆਨ ਕਰਦੇ ਹੋ ਓਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਆਪਣੇ ਹੱਥ ਦਿੰਦੇ ਹੋ ਉਹ ਜਿਹੜੇ ਰਸਤੇ ਤੇ ਬੰਦੇ ਨੂੰ ਚਲਾ ਦਿੰਦੇ ਨੇ ਉਹਦੇ ਤੇ ਹੀ ਰੱਖਦੇ ਨੇ ਭਟਕਣ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਇਸ ਵਾਸਤੇ ਲਫ਼ਜ਼ੇ ਮੁਸਤਕੀਮ ਬਿਆਨ ਕੀਤਾ ਗਿਆ ਹੁਣ ਆਓ ਹਜ਼ੂਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਬੇਟਾ ਹਜ਼ੂਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਯਾ ਰਸੂਲ ਮਰਹਬ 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 ਹਜ਼ੂਰ ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਜੰਗਲ 'ਚ ਤੁਰਿਆ ਜਾਂਦਾ ਤੇ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਇੱਕ ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਬਦਲੀ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਬਸ ਕਰ ਇਬਾਦਤ ਮੈਂ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ ਇਹ ਗੱਲ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖਣਾ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਸ਼ੈਤਾਨ ਜਿਹੜਾ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਨੂੰ ਬਾਰ ਬਾਰ ਬਹਿਕਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਤੇ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਉਹਦੇ ਬਹਿਕਾਵੇ 'ਚ ਨਾ ਆਵੇ ਤੇ ਫਿਰ ਉਹ ਆਖਰੀ ਹਰਬਾ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ ਉਹਦੇ ਚਾਰ ਚੁਫੇਰੇ ਆਲੇ ਦੁਆਲੇ 5-7 ਖੁਸ਼ਾਮਦੀ ਬਿਠਾ ਦਿੰਦਾ ਜਿਹੜਾ ਉਹਦੀ ਖੁਸ਼ਾਮਦ ਕਰਦੇ ਨੇ ਅਗਰ ਉਹ ਕਿਸੇ ਇੱਕ ਦੀ ਖੁਸ਼ਾਮਦ 'ਤੇ ਵੀ ਉਹਦੇ ਦਿਲ 'ਚ ਆ ਜਾਣਾ ਕਿ ਹਾਂ ਯਾਰ ਇਹ ਕੰਮ ਤਾਂ ਮੇਰੇ 'ਚ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਬੰਦਾ ਕਹੇ ਬੜਾ ਤਵੀਜ਼ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਤੁਹਾਡਾ ਤੁਸੀਂ ਤਵੀਜ਼ ਕੀਤਾ ਤਾਂ ਬੰਦਾ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਤੁਸੀਂ ਫੂਕ ਮਾਰੀ ਤਾਂ ਬੰਦਾ ਠੀਕ ਅਗਰ ਕਿਸੇ ਇੱਕ ਦੀ ਗੱਲ 'ਤੇ ਵੀ ਆਖੇ ਨਾ ਕਿ ਵਾਕਿਆ ਯਾਰ ਇੰਜ ਤਾਂ ਹੋਇਆ ਸੀ ਉਹ ਸਾਰਾ ਕੁਛ ਹੀ ਜ਼ਾਇਆ ਸਾਰਾ ਇਹ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਹਮਲੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਹਮਲਾ ਹੈ ਕਿ ਖੁਸ਼ਾਮਦੀ ਕੋਲ ਬਹਿ ਜਾਂਦੇ ਨੇ ਔਰ ਬੰਦਾ ਹਮੇਸ਼ਾ ਖੁਸ਼ਾਮਦ ਪਸੰਦ ਹੈ ਜਿਹਦੀ ਖੁਸ਼ਾਮਦ ਕਰੋ ਉਹ ਹੀ ਬੰਦਾ ਭੁੱਲ ਜਾਏਗਾ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਨੂੰ ਖੁਸ਼ਾਮਦ ਪਸੰਦ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਖੁਸ਼ਾਮਦ ਪਸੰਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ ਰੇ ਰਹਿਮਤ ਦਾ ਮੀਂਹ ਬਰਸਾ ਮੌਲਾ
چھتی آس امید دی تری کر دے پل سک گئی آس امید والی پانی رحمتاں دا پا کے ہری کر دے اونے کی نہیں کیتی بے شک ہاں مجرم نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم اے امتی یار دا سمجھ کے بری کر دے نیکی نہیں کیتی اوے نیکی نہیں کیتی نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دا سمجھ کے بری کر دے حضرات دی وقار آواز آئی عبدالقادر بس کر دے اساں تیری عبادت نو قبول کر لیا اے آپ دے دل وچ خیال آیا او نبی پاک دی ذات کائنات وچ ساریاں نالوں آلہ ذات عرفہ ذات شانہ والی ذات کدی رب کائنات نے اپنے محبوب نو نہیں آکھیا اے پیارے بس کر دے اساں تیری عبادت نو قبول کیتا اے اے کون اے جڑا مینوں پیا کہندا اے حضرات دل وچ خیال آیا اے ہور کوئی نہیں ابلیس اے زبان تے کلمے جاری ہو گئے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم جدو کلمے زبان تے آ گئے اے لوگو کلمے زبان تے آن دی دیرے بدلی پھٹ گئی ہے آواز آئی اے عبدالقادر تینو تیرے علم نے بچایا آپ نے فرمایا او لینا چاندی واری پھر چوٹ مار گئے اوے مینو میرے علم نہیں بچایا تینو تے اللہ دے فضل نے بچایا مینوں اللہ دے فضل بچایا میاں صاحب کی فرما دین عدل کریں تے او تھر تھر کمبن اچیاں شاناں والے فضل کریں تے اوے بخشے جاون او میں ورگے موکا لے فضل کریں تے بخشے جاون او میں ورگے حضرات دی وقار توجہ کرو یہ پیر مرید کونے اپنے ارادے نو اپنے شیخ دے ارادے وچ فنا کرے تے پیر کامل کونے ایک اکھ دا پلکارا وی اپنے مرید تو غافل نہ ہوئے اگر غافل تے پیر نہیں غوثِ آدم کونے آپ فرما دینے او میرا مرید مشرق چوے میں مغرب چواں او دا صدر کھل جائے میں اپنے مرید دی صدر پوشی کرنا او مشرق چوے تے میں مغرب چواں او دی صدر پوشی کرنا اللہ اکبر مینوں ایک بندہ کہندا شاہ جی مشرق تے مغرب دا فرق ہی بڑا ہے بندہ مشرق وچ ہووے پیر مغرب وچ تے ستر پوشی کیویں ہو سکدی منن اندر نہیں آؤں گا میں کہ پیر باہو رحمت اللہ لے آپ نے ترجمہ فرمایا آپ فرما دے طالب دی مطلوب حیاتی تے ڈٹھیاں باج نہ جیوے او جسے تن اندر
عشق سمایا تے بن شرابوں اوے کھیوے تیسے آ کوہاتے میڈا مرشد بسدا مینو بچ حضور دسیوے قربان اونا تو میڈا کامل پاہو بھائی قبر جنا دی وہ جیوے ہو قادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مرید بیڑی بیڑے وچ بہ گیا بیڑے نے ڈولے کھانے شروع کر دیتے حضرات دی وقارو جان دا ہے میرا پیر عبدالقادر میرا پیر عبدالقادر حضرات او ڈریا نہیں او کمبیا نہیں اونوں سوچ کی آئیے او بغداد ول منہ کردا ہے او بول کے کی کہندا ہے او پیر میرا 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 پیر میرا منو ڈاٹیاں پیڑا میری عرض سنی کن تر کے او بیڑا اڑیا میرا وچ کھپراں دے جتھے مچھ نہیں بیندے او ڈر دے او پیر جلانی قطب ربانی میری عرض سنی کان تار کے او جنہ دے مرشد میرا پاہو جنہ دے مل کے پڑھو جنہ دے مرشد میرا پاہو جنہ دے ساڈے کول چنڈے کوئی نہیں اللہ سانو بازو دتے ہوئے نے جدو غوثے پاک دی محفل دا ذکر اوتھے کیتا جانا اینا کڑا مولا اینا کول چنڈے تے کوئی نہیں سن سانو لہرا کے چنڈے بنا کے عبدالقادر دا ذکر کردے رہے میں گوائیاں پہ گئیاں بیڑے پار ہو جانے ہن پکھلا جوات کٹ لو تے لہرا کے پڑھو جنہ دے مرشد میرا پاہو جنہ دے اجے بھی کچھ بندے ہونے جڑے باواں کھڑیاں نہیں کردے ساڈی مووی تے بندی نہیں باواں کھڑیاں کیوں کریے اے خیال نہ کرو اے دعا کرو اے مووی نہیں بندی تے نہ بنے پر انشاءاللہ وہ دے جا جائیے جڑی ہر ویلے اتے پئی بندی ہے جنہ دے مورے جنہ دے مرشد میرا او جنہ دے مرشد او میرا باہو او کنڈی لگ دے تر کے ہے توجہ ایڈا وڈا پیر ہیں ہووے پیر تے پھر مرید نو ڈبن دیندا ہے اولی بول دے ہو ہائے حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ دی شان ہے اے مقام ہے اللہ رب العزت نے آپ دے سجے کھبے فرشتیاں دی ڈیوٹی لائی سی جڑے آپ دی حفاظت کردے سی اور حضور عبدالقادر جیلانی فرماندے جے تو میں مدرسے جاندا سا نا تے آواز ہوندی سی پیچھے ہٹ جاؤ وقت دا غوث آ رہے
وقت دا غوث آ رہے پر ساڈے وہم گمان چ گلاں نہیں حضور عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ نو پھٹی تے بہ کے دین دا علم سکھ دے رہن تے دین دا علم سکھان دے رہن خدا را اساں وی اپنے بچیاں نو دین دا علم سکھانا ہے اساں وی قرآن پاک دی تعلیم دینی اپنے بچیاں نو میرا حضور غوث پاک دی شان سن کے نہیں ٹرے چلے جانا ایک بی بی حضور غوث اعظم دی بارگاہ چ اپنا پتر لے کے آئی کہندی حضور ایدی تربیت کرو ماں چھڈ کے چلی گئی اٹھا دن بعد آئی پتر سکے ٹکڑے پہ کھاندا ہے اونوں بڑا دل چ رنج ہویا پر میں پتر نوں ایتھے چھڈ کے گئی ہاں ایدی حالت اتنی کمزور ہے تے اے تربیت کیویں حاصل کرے گا علم کیویں حاصل کرے گا او دا دل کیتا میں غوث پاک نوں مل کے تے اے شکایت لاواں جدوں آپ او بی بی اندر گئی نا آپ دے کول تے آپ پنیا ہویا مرغ کھا رہے سن وہ بی بی اور پریشان ہو گئی کہندی حضور ویکھو تسی آپ پنیاں ککڑ کھاندے ہو پئے میرا پتر سکے ٹکڑے یہ کوئی انصاف آپ کھاندیا کھاندیا ہڈیاں لیا دا رکھ دے سن آپ نے جدو مرغا کھا لیا تے ہڈیاں تے ہاتھ لا کے فرمایا زندہ ہو جا مرغا زندہ ہو گیا بی بی پریشان ہو گئی فرمایا بی بی جدو تیرے پتر دی جگہ تے میں سانا تے میں بھی سکے ٹکڑے کھاندا رہا جدو تیرا پتر اس مقام تے آ جائے گا نا پھر وہ بھی مرغ کھا لیا جدوں بھی کسی نے اس پاسے وال لانا ہے تو پھر تہانوں جدائی بھی برداشت کرنی پینی اولاد دی پھر تہانوں انہاں دی بیماری بھی برداشت کرنی پینی ہے سارا کچھ برداشت کرنا پینا لیکن جدوں وہ پڑھ کے آ جائے گا نا پھر جڑی شان تے جڑی عظمت انہاں ماپیاں دی ہے نا پھر انہوں کوئی بیان نہیں کر سکتا انہاں والدین دی دنیا تے بھی شان تے آخرت تے بھی مقام ایک حافظ قرآن دے ماپیاں نوں سورج نالوں چمکدار تاج پوایا جانا تے جڑا عالم دین ہوئے عالم دین ستا ہوئے نا ستا ہوئے وہ دے ساں کولوں بھی شیطان ڈردا ہے ستے عالم کولوں ہوئے با عمل عالم ہوئے لیکن با عمل ہوئے وہ ستا بھی ہوئے نا اور ایک گل ذہن وچ رکھنا اللہ دا ولی ساری زندگی اللہ دی عبادت کردا رہے تے اپنے واسطے کردا ہے میرا درجہ بڑھ جائے مینوں مقام اور مل جائے لیکن عالم دین ساری رات جاگ کے کتاباں پھولے تے عوام واسطے پھولدا ہے امت رسول واسطے پھولدا ہے کہ کوئی ایسی گل لوکاں نوں پتہ لگ جائے جن تے عمل پیرا ہو جان تے میری زندگی دا حق ادا ہو ایویں تہانوں علماء ممبراں تے بہ کے تقریراں نہیں سناندے وہ تہاڈی بہتری واسطے تہانوں سارے مسئلے دس دین تاکہ انہاں دے وچ بہتری آ جائے اگر کوئی بے راہ روی دا شکار وی ہے تو ٹھیک ہو جائے اس واسطے سانو اس گل تے عامل ہونا چاہیے اور دوسری گل میں آخر تے اے پیغام دینا چاہنا کہ 15-15 20-20 سال نبی پاک دے ذکر دی محفل سجان تو بعد بھی اگر تینوں نماز دی عادت نہیں پئی یا چہرے اتنے نبی دی سنت تیرے نہیں سجی تے تیری ایک محفل بھی اللہ تے اللہ دے رسول نے قبول نہیں کی تھی ایک بھی پھر اسی سٹیجاں تے کھلو کے پتہ کیا نے میں تھا کیا مجھے کیا بنا دیا میں کہا داڑی تو رکھیں تے غوث پاک بن گیا اوہ دا اوہ ہی الٹی ڈگر تے لوکاں نوں نہ چلاؤ ایک نعت خواں نعت پڑھدا پیا اندا حضور ہوں گے قیامت کے دن گناہگاروں کے جرمٹ میں میں کہ پاگل ہو گئے میرے نبی نوں تے گناہ پسند ہی نہیں اسی بڑی رٹ لائی ہے اس مقام تے حضور ہوں گے قیامت کے دن گناہگاروں کے جرمٹ میں میں کہ پاگلا میرے نبی نوں تے نیکی پسند ہے سرکار نوں گناہ پسند ہی نہیں میرے آقا نے قیامت والے دن گناہگاراں دی شفاعت کرنی ہے جرمٹ انہاں نیکاں دے وچ ہونا ہے گناہگاراں دے وچ نہیں گناہگاراں دے جرمٹ وچ تے گناہگاراں نے ہونا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو گناہ پسند نہیں اس واسطے ایہو جے شعر نہ پڑھے جان تے نہ لوکاں نو سنائے جان اس واسطے سانو ساڈے وچ ایسی چیز ہونی چاہیے ہے جڑی سانو اس پاسے وال لا دے کہ اسی چنگے عمل کر لیے اندروں جگاؤ اس چیز نوں اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی تو اگر میرا نہیں بنتا تو نہ بن اپنا تو بن کسے والے اینڈ کر کے ایک انگلی کریے نا تے تھلے دھیان کرو ترے اپنے وال ہوندیاں او آخری نے فٹے منہ تیرا ادھر ایک کیتی ہے تیرے وال تین نے کی ہے توں
اپنے آپ نو سدھارو بجائے کہ کسی نو کہن دے تے ساڈا تے حال ہے جے کوئی بندہ بیچارا بھول چک کے مسیتے آ جائے تے ساڈے بندے اونوں چھڑ دین لے آ گئے اج ہاں جی لو جی آ گیا جی اینوں جا چا کسی گل نہیں پتہ اینوں کہے گا لے اج آ گئے ساری زندگی گزر گئی اینوں کار سوتیا ہون آ گئے جناب نماز پڑھ وہ بیلی ہو جے آ ہی گیا تے اونوں نال ملاؤ تسی اونوں طریقہ دسو تسی اونوں تسی پجانا شروع کر دے اے تے چیزاں نے ساڈے اس واسطے خدا را خدا را سانو عامل ہونا چاہیے ہن دور بدل گیا دور بڑا کٹھن آ گیا مادی دور آ گیا انٹرنیٹ کا دور آ گیا روز نت نئے ہتھ کنڈے لوگ استعمال کر رہے ہیں یہود و نصارہ چھائے ہوئے نے ساڈے ساڈیاں نسلاں نوں بگاڑن دے در پے نے لیکن ساڈا کدی غور ادھر نہیں گیا اساں کدی ادھر سوچے ہی نہیں بس کس ڈگر تے چل پئے ہیں کس راہ تے چل پئے ہیں کبھی یا نوجوان مسلم تدبر بھی کیا تو نے وہ کیسا گردوں تھا جس کا ہے تو ٹوٹا ہوا تارا سمجھ اپنے آپ کو حضرات میں آخری پیغام دینا چاہنا ماپیاں دا احترام کرو جڑا بندہ اپنے والدین دا بے ادب تے گستاخ ہے وہ کدی جنت وچ نہیں جا سکتا جنت وچ جانا تے دور جنت دی دہلیز بھی نہیں تک سکتی اور میں سانگڑا ہل تو آیا اگے بھی میں بہت دفعہ اس علاقے چ آیا لیکن میں سارے بندیاں تو میں نہیں جاندا لیکن میں ہاں بھی سید زادہ تساں بڑی عزت کیتی ہے اے میں تواڈے سامنے ہاتھ جوڑے نے سچی دسیا جے پر میرے مرتبے چ کمی آ گئی بولو میرا قد چھوٹا ہو گیا تے جے میں تواڈے سامنے ہاتھ جوڑ لے نے میرے سٹیٹس وچ مقام وچ کمی نہیں آئی میرا قد چھوٹا نہیں ہویا تے مسلمانوں گھر جا کے اگر ناراض ماپیاں سامنے ہاتھ جوڑ لو گے تے تواڈے قد چھوٹے ہو جانے اللہ بھی راضی ہو جائے گا اللہ دے رسول بھی راضی ہو جائے گا اللہ تعالی سب نو عمل دی توفیق عطا فرمائے جنہاں لوکاں نے اج دی اس محفل